أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. باب في الوسوسة. بۇ ۋەسۋەسە قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىز يەنە ئاللانىڭكى رەھمىتى بىلەن بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ، يەنە ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە باب تۈگىگەن بولدى. ئەمدى ئىمانغا ئالاقىدار ۋە ئۇنىڭدىن باشقا چوڭ گۇناھ دېگەن نېمە؟ مۇناپىق دېگەن قانداق كىشىنى مۇناپىق دەيمىز؟ مۇشۇ توغرىدا. ھازىر ئەمدى كىتابۇل ئىماننىڭكى ئىچىدە بابۇن فىل ۋەسۋەسەتى دېگەن بىر باب بار ئەمدى. بۇ ئىمانغا ئالاقىدار بولغان بۇ كىتابنىڭكى ئىچىدە نېمە ئۈچۈن بىر پارچە قىلىپ ۋەسۋەسىنى ئىچىگە كىرگۈزىدۇ دېسە، چۈنكى بۇ ۋەسۋەسە دېگەن ئىشنىڭكى ئۆزى بولۇپمۇ ئىنساننىڭكى نەپسى ۋە شەيتاندىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر دۈشمەن بولغاندىكىن، بۇ ئاشۇ ئىماننى نېمە قىلىۋېتىشقا، ئاشۇ ئىماننى ئاجىزلاشتۇرۇش ۋە ئىماننىڭكى زىددىغا ھەرىكەت قىلىشقا مانا نېمە قىلىدۇ؟ ئۈندەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا شۇنىڭدىن شۇ ۋەسۋەسە دېگەن نېمە؟ مانا ئاشۇنىڭغا بىر دىققەت قىلىپ، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم بۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزىدىن ئۇقۇپ، ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ مۇداپىئە قىلىش كېرەك دېگەن مۇشۇ ئاساستا مانا ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى بۇ كىتابىدا مانا بۇ ئىماننىڭكى ئىچىدە مانا ۋەسۋەسىگە ئالاقىدار بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنى كىرگۈزۈشى شۇ بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى ھازا بابۇن دېگەن گەپ، يەنى بۇ بىر بابتۇر. كىم مۇتەئەللىق ئىدى ئۇ باب؟ نېمە توغرىسىدا؟ ۋەسۋەسە توغرىسىدىكى نېمىدۇر؟ شۇنىڭغا ئالاقىدار بولغان نېمىدۇر ئۇ بابتۇر. يەنى ۋەسۋەسە دېگەن ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دەيدۇ؟ نېمىنى ۋەسۋەسە دەيمىز؟ بۇنى بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇقۇۋېلىشىمىزچۇ كېرەك. ئەمدى ۋەسۋەسەتتە، فىل ۋەسۋەسەتى دېدۇق. بۇ ئەسلى مانا بۇ ھېلىقى رۇبائىي مۇجەررەتنىڭكى دەھرەجە يۇدەھرىجۇ دەھرەجەتەن دېگەن بابتىن چىققان بىر نېمە ئۇ مەسدەر. يەنى ۋەسۋەسە يۇۋەسۋىسۇ ۋەسۋەسەتەن. فەھۇۋە مۇۋەسۋىسۇن ۋە زاكە مۇۋەسۋەسۇن. دەپ، لەم يۇۋەسۋىس، لا يۇۋەسۋىسۇ، ۋەسۋىس دەيمىز. دەپ مۇشۇنداق سەرپتە مۇشۇنداق نېمە قىلىنىدۇ، بۇنى ئىشتىقاقچۇ قىلىنىدۇ، تۈرلىنىدۇ. ئەمدى بۇ ۋەسۋەسىنىڭكى مەنىسى نېمە؟ بۇ ھېلىقى مۇزائەپ رۇبائىي دېدۇققۇ ئەمدى، سەرسەرە دېگەندەك. ئەمدى بۇنىڭدا ۋەسۋەسەنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى مەخپىي بىر ئاۋاز دېگەن گەپ ئەسلى. يوشۇرۇن. يەنى ئۇنى ئىككىنچى بىر ئادەم ئۇقمايدىغان بىر خىل نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئاۋاز بولغان بولىدۇ. مانا بۇ، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى ئۆزىدە ۋەسۋەسەتۇل ھۇلىييۇ دەيدىكەن. يەنى بىر ئالتۇن، كۈمۈش، زىبۇ زىننەت مۇنداق مىدىرلاپ تىرىق، تىرىق، تىرىق قىلسا، بۇنىڭكى ئۆزىنى ئەرەبچە ئەسلى لۇغەتتە بۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى ۋەسۋەسەل ھۇلىييۇ دەيدىغان مۇشۇنداق بىر ئادەتچۇ باركەن. ئەسلى لۇغەت مەنىسى مۇشۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئۆرپ-ئادەتتىكى مەنىسى نېمە دېگەندە، بۇنىڭكى خەلق ئوتتۇرىسىدا ئۆرپ-ئادەتلىنىۋاتقان نېمىدە، ئەرەبلەرنىڭكى نېمىسىدە، بۇ ئەسلىدە، يەنى ھېچقانداق بىر نەرسە ئۇققىلى بولمايدىغان، مۇشۇنداق بىر ئارىلىشاڭغۇ ئاشۇنداق گەپنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋەسۋەس دەيدۇ. ئىشلىتىش نېمىدە، ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە. ما ئادەم نېمە ئۇ ۋەسۋەس قىلىدىكەن دېگەن گەپ. يەنى ما ئادەمنىڭكى گېپى ۋەسۋەس قىلىدىغان ئادەم ئىكەن بۇ دېگەن گەپ ئەرەبلەر ئۆزى دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گېپىنى ئۇققىلى بولمايدىغان، نېمە دېگەنلىكىنى بىلمەيدىغان، گوڭ، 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 گوڭ بىر ئاۋاز چىقىدىغان. ئەمما ئۇنىڭكى نېمە دېگەنلىكىنى بىلگىلى بولمايدىغان، مانا مۇشۇنداق نېمە ئۇ سۆز دېگەن گەپ. ئەمدى بۇنىڭ لۇغەت مەنىسى ئۇقتۇق. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ھېلىقى ئۆرپ-ئادەتتىكى، يەنى ئەرەبلەرنىڭكى ئىشلىتىۋاتقان مەنىسىنى ھەم نېمە قىلدۇق، ئۇنى ئۇقتۇق. يەنى بۇ مەخپىي بىر گەپ، يەنى ئۇققىلى بولمايدىغان بىر گەپ. يەنى بۇ گەپنىڭ ئۆزى مەۋجۇت. يەنى ئۇ جەزمەن نېمە؟ ئۇ مەۋجۇت، بار نەرسە. ئۇ جەزمەن بار نەرسە. ئانداق بولغاندىن كېيىن بۇنى شەرئىيدە نېمە دەيدۇ شەرئىيدە؟ يەنى بىزنىڭكى ھەدىس ۋە قۇرئانى كەرىمدە ۋەسۋەس دېگەن نېمە؟ مانا بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى بىلىۋېلىشىمىز كېرەك. ئەمدى ئىسلام دىنىمىزدا شەرىئەتتە ۋەسۋەس دېگەن، يەنى شۇ، ئۇ ئادەمنىڭكى مۇشۇ نەپسىدە بىر، نەپسىنىڭكى نېمىسى ئۇ بىر سۆزى. يەنى ئادەمنىڭكى نەپسىدە شۇنداق شەيتاننىڭكى شۇ ئادەمنىڭكى نەپسىدە، يەنى روھى دۇنياسىدا شۇ ئادەمنىڭكى ئاشۇ ۋۇجۇدىغا، يەنى نەپسىگە بىر يامان ئىشنى، يەنى گۇناھ، مەسىيەت، زەرەر بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى يەنى نېمە دەيمىز، يەنى ئۇ قەلبىگە، نېمە قىلسا، كۆچۈرسە، يەنى كۆچۈرۈپ ھەرىكەتلەندۈرسە، كۆڭلىگە كەلتۈرسە، ئويلاتسا دېگەن مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى شەرئىيدە نېمە ئۇ؟ ۋەسۋەس. يەنى بۇ شەيتان ۋەسۋەس قىپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى شەيتان بۇ ئادەمنىڭكى نەپسىگە ئاشۇنداق يالغان گەپ قىلىش، ۋەدىسى تۇرماسلىق، ئۇرۇشۇش، مانا خارلىشىش، مانا زىنا قىلىش، ئوغرىلىق قىلىش، دېگەنلىدەك، مۇنداق، مەسىلەن، ئەر كىشى، ئاياللار بەك چىرايلىقكەن، مەن بىر يەرگە كەلسەم گەپلىشىۋالسام، ياكى ئاياللار ئەرلەرگە نىسبەتەن، مەن يىگىت ياكى ئەر مۇنداقكەن، دەپ يامان مەقسەتتە ئاشۇنداق قىلغانلىقنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋەسۋەس دەيمىز. بۇ مەۋجۇت. بۇ ئىنساندا بولىدىغان بىر نەرسىچۇ بۇ. ھەممە ئىنساندا بار بۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى قارشىلىقىدا، نەپسىنىڭكى ئۆزى ئادەمنىڭكى، يەنى ۋۇجۇدى، كۆڭلىدە ئۇ نەرسىنىڭكى ئۆزى ياخشىغا نېمە قىپتۇ، ئۇنى كۆچۈرۈپتۇ. يەنى كۆڭلىمىزدە ياخشى نەرسە بىر كېچىپتۇ. مەسىلەن، بىر قۇرئان ئوقۇۋاتسام، بىر دەرس ئوقۇۋاتسام، بىر ھەدىس ئاڭلىۋاتسام، سۇبھاناللا دەۋاتسام، ۋەدەمگە ۋاپا قىلسام، زۇلۇمغا قارشى بىر ھەرىكەت قىلىۋاتسام، بىر نەرسە دەۋاتسام دەپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ كۆڭلىدە بۇنىچۇ نېمە قىپتۇ، كۆچۈرۈپتۇ. يەنى كۆڭلىدىن ئۆتكۈزۈپتۇ، ھەرىكەت قىلغۇزۇپ. ئۇنداق بولغان بولسا، بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىلھام دەيمىز. ئىلھام قىپتۇ دەيمىز. يەنى ۋەسۋەس شەيتاندىن، ئىلھام نېمىدىن؟ مەلەكتىن، يەنى پەرىشتەدىن دەيدىغان نېمىلەر بار؟ مۇشۇنداق گەپلەرچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ۋەسۋەس شۇ، شۇنى دېدۇق. ئەسلىدە ئادەمنىڭكى كۆڭلىدە پەيدا بولىدىغان نەرسىنىڭكى ئۆزى ئەرەب تىلىدا، يەنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدىن بەلكىم ئۇنىڭ قارشىلىقى باردۇ، بىر قانچە شەكىل بولىدۇ. مەسىلەن، ۋەسۋەس بولىدۇ، خاتىرە دەيمىز، ئۇنىڭدىن باشقا، ئىلھام دەيدىغان، مۇشۇنداق نېمە بار؟ نەرسىلەرچۇ، بىر بەش-ئالتە خىل، مۇشۇنداق دەيدىغان گەپ. ئەمدى بۇ، مەسىلەن، بۇ ھېلىقى نەپسىنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى ھەممىسىنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ قارىتا بىر خىل نېمىسى بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئەزم دەيدۇ، مەسىلەن، رەسمىي نىيەت دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى بۇ نەپسىگە ئالاقىدار بولغان نەرسىچۇ بۇ. ئەمدى بۇ بولغاندىن كېيىن، بۇنداق نەرسىنىڭكى ئۆزى جەزمەن ئىنساندىچۇ بار. مانا تۆۋەندىكى ھەدىستە بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى، مانا ئۇنى دەيمىز. يەنى، مەسىلەن، ھەممە دەيدۇ، مەسىلەن، نىيەت دەيدۇ، دېگەنلىدەك مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ مانا بۇ، ئاشۇ نەپسىگە ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ئۆزى. ئەمدى بۇنىڭكى ئىچىدە قانداق دېسە، بۇنىڭ ئىچىدە تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق شەيتان ياكى نەپسىنىڭكى ئۆزى بىر ئادەم ئۇنى خىيال قىپتۇ. ئۇنىچۇ خىيال قىلىپ، مۇشۇنداق ئويلىنىپ، مۇشۇنداق تەپەككۇر قىلىپ، مۇشۇنداق پەيدا قىلىپ نەپسىنىڭكى ئۆزىدە، مەن خېنىم بىلەن مۇنداق قىلىۋاتسام، ئانداق قىلىۋاتسام ياكى ما ئادەمنى مۇنداق پۇل تېپىپ، مۇنداق بىر ئۆي، مەن تۆپىگە چىقىۋالسام، مېنىڭ پۇلۇم مۇنداق جىق بولغان بولسا، مەن بىر ئۆزۈمنى كۆرسىتىپ قويسام، دېگەنلىدەك، ياكى بولمايدۇ ئاياللارنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى كۆڭلىدە، ئۆزىنىڭ كۆڭلىدە، مەن تازا بىر ياسىنىپ، چىرايلىق بىر نېمە قىلىپ، تازا بىر ئاشۇ جامائەتنىڭكى، ئەر كىشى ئادەمنىڭ ئارىسىدا تازا بىر ئۆزۈمنى مېڭىپ بىر كۆرسىتىپ قويسام، ئۆزۈمنىڭ قانداق ئىكەنلىكىنى، مەن ئەر كىشى ماڭا قالاپ كەتسە، دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نەرسىنى كۆڭلىگە نېمە قىپتۇ؟ كۆچۈرۈپتۇ. كۆڭلى كۆچۈرۈپتۇ. كۆچۈرۈپ بۇ ئادەم، مانا رەسمىي ئۇ ئادەمنىڭكى ئۆزى كۆڭلى كۆچۈرۈپتۇ، ئەمما مۇشۇنداق قىلسام دەپ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى رەسمىي ئەزم دەيدۇ ئەمدى. رەسمىي قىلىمەنغۇ مۇشۇنى، ئىش بولمىغان جەزمەن قىلىمەن دېسە، ئۇ چاغدا گۇناھ. ئۇ گۇناھ يېزىلىدۇ. ئەمما شۇنداق كۆچۈرۈپ قويۇپتۇ، خىيال قىپتۇ، مۇشۇنداق قىپتۇ، ئانداق قىپتۇ. ئەمما بۇنى چۈ قىلماپتۇ. مانا تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن، ئەگەر ئۇ ئادەم ئۇنى قىلمىسىلا، يەنى ئەمەلىيەتتە قىلمىسىلا، ئاللا ئۇنى نېمە قىلىدۇ؟ كۆچۈرۈۋاتىدۇ. ئاللا ئۇندىن ئۆتۈپ، ئۇنى تۇتمايدۇ. نېمىشقا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، نىڭكى نېمىسى بىلەن، سەۋەبى بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۆرمىتى بىلەن، يەنى بۇ ئۈممەتنى ئۇنىڭدىن نېمە قىلمايدۇ، تۇتمايدۇ، سەن كۆڭلىدە مۇشۇنداق خاتا نەرسىنى كۆچۈرۈپ، ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ، سەن ئۇنى قىپسەن، بۇنىڭغا نېمە قىلىمەن، بۇنىڭغا جازالايمەن دېمەيدۇ. ئەمما بۇرۇنقى ئۈممەتلەردىچۇ بارتى. بۇرۇنقى ئۈممەتلەردە ئاللا ئۇنداق كىشىلەرنىچۇ تۇتتى. تۇتۇپ سەن، ما ئىشنى سەن نېمىشقىچۇ بۇنداق قىلدىڭ دەپ ئۇ كۆڭلى كۆچۈرسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ ئۇنى؟ كۆچۈرۈپ بولغۇچە ئۇنى جازالىنىتتى. مەسىلەن، يەھۇدىي ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى دىندىكىلەر. ئەمدى، ھازىر ئەمدى، مەسىلەن، دەيلى، بىر ئادەم ئۆزى كۆڭلى كۆچۈرۈپ، رەسمىي، نېمە قىپتۇ، مەسىلەن، ئاياللار دەيلى، ئۆزىنى ياسىلىپ، مۇشۇ يەردە نېمە قىلىپ، مۇشۇنداق قىلىپ، ئەتىرلەرنى مۇشۇنداق چېچىپ، مەن بىر ئۆزۈمگە بىر كۆرسىتىپ قوياي، ياكى ئايال ئەرلەر ماڭا پالان يا ئەر كىشى ماڭا قارىسۇن، قاراپ مۇشۇنداق قىلاي دېگەن مەقسەتتە رەسمىي ئادەم ئەزم دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇلۇل ئەزمى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەرلىك ۋەسۋەسە ئەمەس. بۇ رەسمىي قىلىمەن دېگەنكى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭغا سەۋەب بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تۇتۇلىدۇ. ئۇ چاغ، ئەمما ئۇنى قىلماپتۇ. قىلماي مۇشۇنداق قىلىمەن ئۇ دەپتۇ، كۆڭلى كۆچۈرۈپ مۇشۇنداق بىر قىلىۋاتسام دەپتۇ، بوش. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەمەلىيەتتە يا ئۇ ئادەم گەپ قىلمىسا ياكى ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلمىسا، ئاللا نېمە قىلمايدۇ ئۇنى؟ تۇتمايدۇ. سەن نېمە ئۈچۈن مۇشۇنداق ئويلىدىڭ؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق خىيال قىلدىڭ؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق كۆڭلىدە پەيدا قىلدىڭ مۇشۇنداق ھارام ئىشنى؟ دېمەيدۇ ئەمدى. الفصل الأول. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تجاوز عن أمتي ما وسوست به صدورها ما لم تعمل به أو تتكلم. متفق عليه. ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ئۆتۈپ كەتتى، ئۇ ئاللا مېنىڭكى ئۈممىتىمدىن ئانداق بىر نەرسىنىكى ۋەسۋەس قىلدى، ئۇ نەرسىنى ئۇ ئۈممىتىمنىڭكى كۆكسىلىرى. يەنى ئۈممىتىمنىڭكى كۆكسىلىرىكى نەپسى ئۇ نەرسىنى نېمە قىلدى؟ پەيدا قىلدى. نەپسىدە پەيدا قىلدىكى، مەن ھاراقنى ئىچسەم، مانى، نېمە قىلىپ ئۆزۈمنى چوڭ بىر كۆرسىتىپ قويسام، مەن ئانداق قىلسام، مانداق قىلسام دەپ، مەسىلەن، ئوغرىلىق قىلسام، مانداق قىلىۋاتسام، ئاگۇنى ئۇرۇۋاتسام، تىللىۋاتسام، يانچىۋاتسام مۇئمىننىڭكى ئۆزىنى. مانا ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ ئۈممىتىمنىڭكى ئۆزىدىكى بۇ نەرسە ئاللا تائالا نېمە قىلىپ ئۆتۈپ كەتتىكى، ئۇنىڭ ئۈچۈن ھېساباتىنى ئالمايدۇ. ئالماي، ئۇ قانداق چاغدا؟ مادامىكى ئەمەل قىلمىسا شۇ ئۈممەت ئۇ نەرسىنى، شۇ كۆڭلىدە كۆچۈرگەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئەمەل قىلمىغان بولسا ياكى ئاغزىدا شۇ دەپ سالمىغان بولسا، ئاغزى چىقارمىغان بولسا، يەنى ئەمەلىيەتتە قىلمىغان بولسا، ئاغزى شۇ ھەم ياكى چىقارمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا بۇ ئۈممىتىمنىڭكى بۇ كۆڭلىدە پەيدا قىلغان بۇنداق خاتالىق، بۇنداق ھارام، بۇنداق بىر گۇناھ بولىدىغان نەرسىنى قىلىپ سالسا، ئاللا بۇنىڭ ھېساباتىنىچۇ ئالمايدۇ. بۇ نېمە قىلىپ كېتىدۇ بۇ؟ ئۆتۈپچۇ كېتىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ۋەسۋەس زادى ئەمەلىيەتتىچۇ بار نەرسە. چۈنكى قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە بار ھەم ئۇنىڭ ئۈستىگە ئىككى دانە ئايرىم بىر سۈرىچۇ بار، مۇئەۋۋەزەتەين دېگەن مۇشۇ نېمە بار؟ مانا بۇ سۈرە بار. بۇنىڭدا ئەمەلىيەتتە شۇنداق بولىدىغان گەپ. ھەم ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدىكى بىر قانچە يەردە شەيتاننىڭ ۋەسۋەسىلىرىدىن مانا پانا تەلەپ قىلىش توغرۇلۇق بىزگە تەلىم بەرگەن ئاللانىڭكى نېمىسى بار؟ ما دۇئانى قىلىڭلار دېگەن مۇشۇنداقچۇ دۇئالىرى بار. ھەم شۇنداق قىلىدۇ دېگەن نېمە بار؟ مەزمۇندا ئايەتچۇ بار. ئەمدى ئىنناللاھە، ئەمدى يۇقىرىقى تەركىبنى بىلىمىز. ئىننا ھۇرۇپ مۇشەببەھەتى بىل پېئىل. ئاللاھە ئىسمىسى، تەجاۋەزە ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ جۈملە خەبىرى بولغان بولىدۇ. جۈملە خەبەر بولغاندىن كېيىن بۇ جۈملە دېگەن گەپ پېئىل پائىل. يەنى تاجاۋازە پېئىل، ئۇنىڭكى تەھتىدىكى نېمە؟ زېمىر پائىل كىمگە يانىدۇ؟ ئاللاغا يانىدۇ. ئەمدى تاجاۋازە دېگەن نېمە دېگەن گەپ؟ جاۋازە، يەنى ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى جائىز قىلدى، يەنى ئۆتۈپ كەتتى. تاجاۋازە دېگەن ما يەردە بىر نەرسە بولغان بولسا، ئۇنى ئۆتۈپ كەتكەن بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ تاجاۋازە، يەنى بولىدۇ. شۇڭا تاجاۋۇز قىلدى دەيمىز. بۇ تاجاۋۇز قىلدى دېگەن، بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا ئەرەب تىلىدىن كىرگەن نېمە ئۇ گەپ. يەنى تاجاۋۇز قىلما، تاجاۋۇز ئىكەن دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ جايىدىن، چېگرىسىدىن ئۆتۈپ، بۇ ئادەم نېمە قىلىپ كەتتى؟ بىزنىڭكى كەلدى دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى ئەن ئۇممەتى دېگەن جار مەجرۇر نېمە؟ تاجاۋۇزغا مۇتەئەللىق بولىدۇ. ما دېگەن نېمە؟ مەپئۇل. تاجاۋازەنىڭكى نېمىسى ئۇ مەپئۇل بولىدۇ. ما دېگەن ئىسىم مەۋسۇل. ۋەسۋەسەت ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ سىلىسى. ۋەسۋەسەت، پېئىل. بىھى جار مەجرۇر ۋەسۋەسەت مۇتەئەللىق سۇدۇرۇھا مۇزاپ مۇزاپ ئىلەيھ ئۇنىڭ نېمىسى ئۇ؟ پائىلى. شۇڭا سۇدۇر بولغاندىن كېيىن ئۇ سۇدۇرنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ جەمئىي. جەمئىي بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەردە مۇئەننەس، ۋەسۋەسەت دەپ مۇئەننەسچۇ نېمە قىلدى؟ كەلتۈردى. چۈنكى جەمئىي تەكسىر مۇئەننەسنىڭكى نېمىسى دەپ ئوقۇدۇق؟ ھۆكمىدە دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن مۇئەننەسنىڭ ھۆكمىدە بولغاندىن كېيىن جەمئىي تەكسىر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئالاقىدار پېئىل مۇشتاق كەلگەن بولسا، ئۇ يەردە مۇئەننەس كەلتۈرىمىز دېگەن گەپ. ئەمدى ما لەم تەئمەل بىھى دەيدۇ. ما نېمە؟ ما، بۇ يەردە زەرپ. يەنى زەرپ بولىدۇ. يەنى ما، يەنى ئەمەل قىلمىغان مۇددەتتە. ئەمەل قىلمىغان مۇددەتتە دېگەن گەپ. ئۇ نەرسىگە ئەمەل قىلمىغان مۇددەتتە بولىدۇ، شۇڭا زەرپ مۇددەتتە، بولغان بولدى. يەنى مادامىكى دەيمىز، ما دائىمە دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى ما ئىسىم مەۋسۇل مەنىسى مۇددەت. ئەۋ تەتەكەللەم دېگەن لەم تەئمەلگە نېمە بولغان بولىدۇ؟ ئەتىپچۇ بولغان بولىدۇ. ئەمدى سەدرۇن دېگەن نېمە؟ سەدر دېگەن كۆكسى دېگەن گەپ. سەدر ئەسلى بېشى دېگەن گەپ بولىدۇ. بىر نەرسىنىڭكى ئوڭ تۆسىنىڭكى ئۆزىنى سەدر دەيدۇ، سەدر ئەزەم، دەيمىز يەنە. سەدر ئەزەم دېگەن ئەڭ چوڭ نېمە ئۇ؟ شۇ، ھېلىقى مىنىستىرلارنىڭكى ئەڭ چوڭى، يەنى باش مىنىستىر. يەنى خىتايچە بىز نېمە دەيمىز ئۇنى؟ زۇڭلى دەيمىزغۇ، باش ۋەزىر، دەيمىز ئۇيغۇرچىدا. بۇ ئەسلىدە سەدرۇن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. كېيىن ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ماۋۇ كۆكسىنىڭكى ئۆزىنىڭ ھەممە ئەزادىن مۇنداق بېشى ئالدىدا بولغاندىن كېيىن ئەرەب بۇ ئادەمنىڭكى ما يېرىنى ئۆزى نېمە دېدى ئۇنى؟ سەدر دېدى. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ سۇدۇر. بۇ يەردىكى سۇدۇرنىڭكى ئۆزى بۇ يەردىكى ھېلىقى ماۋۇ، بىزنىڭكى ما نېمە ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭكى ئىچىدىكى تۇرىدىغان نېمە ئۇ؟ قەلب. يەنى ئاندا بىر نېمەسىكى ئۇنى، ئۇنىڭكى نېمىلىرى، كۆكسىلىرى دېگەن گەپ، ما كۆكسى ئۇ پەيدا قىلمايدۇ، بۇ نېمە، ئۆزىنىڭ قان بىلەن گۆشتىن تەركىب تاپقان بىر نەرسە. مۇشۇ يەرگە ئورۇنلاشقان بىر نېمە بار، قەلب، يەنى نەپس دەيمىز. مەن مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى دېگەن گەپ، بۇنىڭدىن نېمە قىلىمىز ئۇنى؟ يەنى بۇ يەردە ماكاننى ئىرادە قىلىپ، ئۇنىڭكى ھالى بولغان، يەنى ئاشۇ يەرگە نېمە چۈشىدۇ؟ قەلب ئاشۇ يەردە بولغاندىن كېيىن، شۇ نەرسىنى، مەنىۋى قەلب، بۇ يەردە جىسمانىي قەلب ئەمەس. شۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ ئىرادىچۇ قىلىمىز. يەنى بۇ يەردە نېمە بار؟ مەجاز بار. وأنه قال: جاء ناس من أصحاب رسول الله صلى الله عليه وسلم إلى النبي صلى الله عليه وسلم فسألوه: إنا نجد في أنفسنا ما يتعاظم أحدنا أن يتكلم به. قال: أو قد وجدتموه؟ قالوا: نعم. قال: ذلك صريح الإيمان. رواه مسلم. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. كەلدى بىر نەچچە ئادەملەر، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىدىن بولغان بىر نەچچە ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى. كېلىپ سورىدىلەر ئۇلار شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدى. نېمىنى؟ تۆۋەنكى نەرسىنى. نېمە دەپ؟ جەزمەن بىز تاپىمىز بىز، بىزنىڭكى نەپسىمىزدە ئانداق بىر نېمىسىنىڭكى چوڭ سانايدۇ، بىزنىڭ بىرىمىز شۇنى چوڭ سانايدۇكى، گەپ قىلغاي دېگەي ئۇ نەرسىنى. دېيىشنى ناھايىتى چوڭ سانايدىغان بىر نەرسىنىڭكى ئۆزىنى بىزنىڭكى نەپسىمىزدىچۇ، يا رەسۇلاللا، تاپىمىز. كۆڭلىمىزدە مۇشۇنداق بىر نەرسە پەيدا بولدى، ئەمما سىز بەك چوڭ نەرسە، خەتەر نەرسە دېدىلەر. دېگەندىن كېيىن مانا دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا جەزمەن تاپتىڭمۇ سىلەر ئۇنى؟ ۋاي، ئۇ نەرسە دېسەك، بەك چوڭ خەتەر نەرسە، بۇ دېسەك بولمايدۇ دېگەن گەپنى ئۆزۈڭلار، ئاش نەپسىڭ تاپتىڭمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ۋاي، ھەئە، يا رەسۇلۇللا، ۋاي، تاپتۇق. دېسە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەنە ئاشۇ چوڭ دەپ تېپىشنىكى ئۆزى، مانا سىلدىكى ئىماننىكى ئوپئوچۇق ئىسپاتى ئىكەن. رەسمىي قەلبىڭدە ئىمان باركەن، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. ئەمدى ئەن دېگەن يۇقىرىقىغا ئەتىپ بولغان بولدى، زىبىر ئەبۇ ھۇرەيرەگە يانىدۇ. ئەمدى جاء ناسۇن، بۇ پېئىل پائىل، سەئەلۇھۇ. ئىننا نەجىدۇ فى ئەنفۇسىنا ما يەتەئازەمۇ. يەتەئازەمۇ دېگەن، مەسىلەن، ئەزۇمە يەئزۇمۇ. بۇ سۇلاسى مۇجەررەد. يا بۈيۈك بولدى، كاتتا بولدى دېگەن گەپ. بۇ يەردە يەتەئازەمۇ ناھايىتى چوڭ، چوڭ بولۇپ قالىدۇ دېگەن گەپ. ما يەردە ئەرەبلەرنىڭكى بىر ئادىتىدە، يەنى سەرپ، شۇ ئەرەبلەرنىڭكى سۆزىدە بىر نېمە بار. مۇشۇ سۇلاسى مۇجەررەدتىن سۇلاسى مەزىد چىققان ۋاقتى ئۆزىدە سۇلاسى مەزىدنىڭكى مەنىسىدىن باشقا مەنىنى بىلدۈرىدۇ. ھەممىمىز بىلىمىز. سۇلاسى مەزىدنىڭكى ھەر بىر بابنىڭكى ئۆز ئالدىغا ھەر خىل مەنىنى بىلدۈرىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە سۇلاسى مۇجەررەدنى بىلدۈرگەن مەنىنىڭكى ئەينى بىلدۈرۈپ قالىدۇ. ئەمما سۇلاسى مۇجەررەدتىكى مەنا بىر نورمال بىلدۈرگەن بولسا، سۇلاسى مەزىدتە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى جىق مەنە بىلدۈرىدۇ. چۈنكى ھەرپنىڭكى جىق بولۇشى مەنىنىڭكى ناھايىتى زىيادە جىق بولۇشىنى ئۇقتۇرىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار، ئۇسۇل بار. ئانداق بولغاندىكىن، ئەزۇمە دېگەن چوڭ دېگەن گەپ، چوڭ سانىدى، چوڭ بولدى دېگەن گەپ. تەئازەمە دېگەن چوڭ، بەك يوغان ساناپ كەتتى، ئېغىر شۇنداق ساناپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا تەئازەمۇ، تەئازەمە، يەتەئازەمۇ، تەپائەلە، يەتەپائەلۇ، مانا بابىنىڭكى ئۆزىدىن. بۇ يەردە ئەمدى تەپائەلە بابىنىڭكى ئىچىدە ئەسلى ئەزۇمە. بۇ يەردە ئۈچ ھەرپ. بۇ يەردە ئۈچ ھەرپ بولغان بولغاندىكىن، بۇ يەردە ئۈچ ھەرپ زىيادە ئەمدى. ئۈچ ھەرپ زىيادە بولغان بولىدۇ. بۇ ناھايىتى چوڭ سانايمىز دېگەن گەپ، چوڭ سان بەك يوغان دېگەن گەپ بولىدۇ. ئەۋ قەد ۋەجەدتۇمۇھۇ. ئەۋ دېگەن ئايا ياكى، ياكى، يەنى ئاشۇنداق چوڭ ساناپ، ياكى سىلەر ئۇنى، سىلەر نېمە قىلدىڭلارمۇ؟ يەنى بۇ، ھېلىقى، ئەۋ ۋەجەدتۇمۇھۇ. ئەۋ دېگەن گەپنىڭ ئۆزى ھەرپ ئىستىپھام. ۋا دېگەن يۇقىرىقى نېمە بولغان بولىدۇ؟ مانا ئەتىپ بولغان بولىدۇ. ئانداق بولغان ئايا، ۋا تاپتىڭلارمۇ سىلەر ئۇ نەرسىنى؟ يەنى شۇ نەرسىنىڭ ئۆزىنىڭكى ئۆزىنى نېمە قىلدىڭمۇ؟ ناھايىتى چوڭ تاپتىڭمۇ دەيدۇ. ئۇنىڭكى زېمىرى مانا يەتەئازەمۇدىن ئىبارەت بولغان بۇ پېئىلنىڭكى مەسدىرى بولغان تەئازۇمغا نېمە قىلىدۇ؟ يانىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى زېمىرنىڭكى ئۆزى يۇقىرىقى جەزمەن يۇقىرىدىكى يانىدىغان ئىسىمنىڭكى ئۆزى مۇتلەقا مانا ئۆتۈشى كېرەك. شۇنىڭغا ئاندىن كېيىن زېمىر كەلدى، زېمىرنى شۇ يەرگە ياندۇرىمىز دەيدىغان قائىدە بار. ئەمدى بۇ يۇقىرىدا ئۆتۈشنىڭ ئۆزى ئوچۇق ئاشكارا ئۆتىدۇ ياكى دالالەتەن ئۆتىدۇ. ئەمدى بۇ يەردە تەئازۇم بولمىسا دېگەن گەپ بىلەن، چۈنكى يەتەئازەمۇ دېگەن پېئىل بولغاندىكىن ئۇ نېمىدىن مۇشتەق؟ مەسدەردىن. ئانداق بولغاندىكىن ئۇنىڭدىن چىققان نېمىگە؟ مەسدەرگە يانىدۇ. ئەمدى زالىكە دېگەن مۇبتادا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى. سەرىھۇل ئىمان. مانا زالىكە مۇبتادا بولىدۇ، سەرىھۇل ئىمان. بۇ مۇزاپ، مۇزاپ ئىلەيھ ئۇنىڭ نېمىسى؟ خەبىرى. ئەمدى سەرىھ دېگەن نېمە؟ ئوچۇق دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى مۇنداق بولىدۇ ئەمدى. سەرىھ دېگەن ئوچۇق، سەرەھە يەسرەھۇ. ئوچۇق، ئاشكارا دېگەن مەنىدىكى ئۆزىدە. ئانداق بولغاندىكىن بۇ سەرىھۇ سۈپىتى مۇشەببە. سۈپىتى مۇشەببە بولغاندىكىن ئەسلىدە بۇ سۈپەتنى ئۆزىنىڭكى ئاشۇ ھېلىقى نېمىسىگە، مەۋسۇپقا ئىزاپ قىلىدىغان بىر ئادەت بار. ئەسلىدە ئەل ئىمانۇ سەرىھۇ دېگەن گەپ. بۇ بىر ئىماندۇركى، ئوپئوچۇق ئىمان دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئىزاپەت مەنە ئېيتقىلى بولمايدۇ. ئىماننىڭ ئوچۇقىدۇر دېگىلى بولمايدۇ. بۇ ئىزاپەت، ئىزاپەت لەپزىي. ئۇنداق بولغاندىكىن، بۇنى نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، بۇ يەردە ناھايىتى تەكىتلەش. يەنى نەرسىنىڭكى ناھايىتى ئوچۇق ئىكەنلىكىنى دەپ قىلىش. بولمىسا ئەسلىدە ئەل ئىمانۇ سەرىھۇ دېگەن گەپ. مانا ئاشۇ بىر ئىماندۇركى، ئوپئوچۇق ئىدى. يەنى سىلىنىڭكى ۋۇجۇدۇڭدا رەسمىي ئىمان بار ئىكەنلىكىنى ئوپئوچۇق دەلىلى دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلىدۇ؟ ئۇنى رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ دېگەن ھەدىسىدا رىۋايەت قىلغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر نەچچە ئادەملەر كېپتىكەن. كېلىپ، بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئۆزىنىڭكى نەپسىدە دېگىلى بولمايدىغان ناھايىتى چوڭ بىر نەرسىنى تاپىدىغانلىقىنى بۇنى سوراپتۇ. بۇنى قانداق قىلىمىز يا رەسۇلاللا؟ بىز داۋاملىق مۇشۇنداق بولغان. چۈنكى مانا نەپسى دېگەن نەرسە نېمە ئەمدى؟ بۇ ئىنساننىڭكى ئۆزى. بۇ ئىنسان ئەسلى نېمىدىن مۇرەككەپ؟ بىرسى جىسىم، يەنى بىرسى روھ. بۇ ئىككىدىن نېمە مۇرەككەپ؟ ئەمدى روھنىڭكى مەسىلىگە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە روھ ياخشى تەرەپتىن بولغان بولسا مەلەك، يامان تەرەپتىن نېمە بولغان بولسا شەيتان بولغان بولىدۇ، يەنى نەپسى دەيمىز. بۇ نېمە بۇ؟ يا شۇ نەپسى دېگەن گەپ داۋاملىق يامان تەرەپكە تەرغىب قىلىپ تۇرىدىغان. يەنى دېمەك، نەپسى دېگەن مۇشۇ ئىنساننىڭكى روھ بىلەن جىسىمدىن تەركىب تاپقان، ئۇنى خاتا تەرەپكە مانا نېمە قىلىپ تۇرىدىغان ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ نەپس دەيمىز. يەنە بىر تەرەپتىن نەپس دېگەن گەپنىڭكى ئۆزى جانمۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ جان دېگەن گەپ بۇنداق نەرسىمۇ كەلدى. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە نەپسنىڭكى ئۆزى مانا ئاش تەرەپتىن بولغان نەرسە. ئەمما ئۇنىڭكى ياخشى تەرەپتىن قىلىپ تۇرغاننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ روھ. يەنى مەلەك تەرەپتىن كەلگەن نېمىمىزنى روھ دەيدىغان گەپ. ئەمدى بىزنىڭكى ۋۇجۇدىمىزدا، نەپسىمىزدە بىز دېيىشتىن قورقىدىغان ئاجايىپ چوڭ بىر نەرسە كېچىپ تۇردى، يا رەسۇلاللا. ئۇنى ئاغزىمىزدا دېيەلمەيمىز. دېسەك بەك چوڭ گەپ ئۇ، دەيدۇ. جەزمەن بولىدۇ بۇ گەپ. شۇڭا جەزمەن بۇنداق ئىش سابىت بولغان يەرنىڭكى ئۆزىدە جەزمەن باشقا ئادەملەرگە، سىلى بىزلەرگىچۇ بۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولۇپ، شۇڭا مۇشۇ ئىمان، ئاللانىڭ بىر بار ئىكەنلىكى ۋە ئۇنىڭدىن باشقا ئېتىقادقا ئالاقىدار بولغان مەسىلىلەر ۋە ئۇنىڭدىن باشقا ھازىرقى مۇسۇلمانلارغا، مۇئمىنلارغا كېلىۋاتقان پالاھەت-ئاپەت، مۇسىبەتلەرگە قاراپ، جىق ئادەم نېمە قىلىدۇ؟ زادى كۆڭلى كېچىدۇ. ۋاي، بۇ ئاللا بار دەيمىز، بىر دەيمىز، بىزگە ياردەم بەردى دەيمىز. ئانداق بولغاندا قېنى، ھە، مۇشۇنداق ئىشنى بولامدۇ؟ ھەممە كاپىرلار مېنى بوزۇپ يېتىپ كەتتى. ھازىر مۇشۇنداق قارلاۋاتىدۇ، ئېزىۋاتىدۇ، قالدى. بۇ زادى دەپ ئادەم ئاغزى نەئۇزۇبىللا، زادى بىز ئېتىقاد قىلىۋاتقان ئاللا بارمۇ يوقمۇ دەيدىغاندەك ئاتا چوڭ ھالەت كېلىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئاغزىدىن كېپتىكەن، كۆڭلىدىن كېپتىكەن. بىزنىڭكى مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەم جەزمەن بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن شەيتان ئايەدىكى ھېلىقى مىكروب، ئايەدىكى كېسەلنى كاپپىدە تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ روھتىكى ئاشۇ كېسەللىك، يەنى نىپاق دېگەن گەپ شۇ. ئاشۇ في قلوبهم مرض دەيدۇ ئاللا تائالا. بۇنىڭكى قەلبىدە ئاشۇنداق بىر كېسەل بار. شۇ كېسەل ئايەدە ئاندىن كېيىن قايتىدىن ئاندىن كېيىن ھەرىكەتكە كېلىپ، شۇنى تېخىمۇ چوڭىتىپ، ئاندىن كېيىن شەيتان ئۇ يەردە تۇتۇپ، كاپپىدە شەيتان ھەممە يەردە بار يا، ئاپىرىپلا تۇتۇپ، ئاندىن كېيىن بىچارە بۇ ئادەمنى، ئاندىن كېيىن ھەر خىل پىكىرلەرنى قىلغۇزۇپ، ۋاي ئانداق بولسا مانداق دەپ، دىننى ئاندىن كېيىن ھاقارەت قىلىدىغان، دىننىچۇ سۆكىدىغان، مۇسۇلمانلارنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، قۇرئاننى، ھەدىسنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ھىجابلىق كىشىلەرنى، ئاياللارنى ئاشۇنداق قىلىدىغان ئادەملەر نېمە قىلىدۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىكى بۇ نېمە؟ رەسمىي نىپاق. ئۇ قەلبىدىكى بولغان رەسمىي نېمە ئۇ؟ بۇزۇق. يەنى بۇ بۇزۇق ئىنسانلارنىڭكى قەلبىدە مەن مۇسۇلمان، مۇئمىن، مەن ناماز ئوقۇدۇم دېگەن بىلەن ئۇ بىر شەكلى. رەسمىي ئۇ ئادەمنىڭكى قەلبىدە ئۇ ئىمان ئورۇن ئالمىغان گەپ. ئىمان دېگەن نېمە؟ پاكىز، ناھايىتى كاتتا، ئۇلۇغ بىر نەرسە. ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇنداق پاسكىنا، نىجىس، كېسەللەرنىڭكى ئورنىدىچۇ بولمايدۇ. ئىمان شۇ بولمايدۇ. رەسمىي ئۇ يەردە يىلدىزچۇ تارتمايدۇ. ئەمما ئىمانى بار دېسىمۇ، ئۇ يىلدىز رەسمىي ئۇ ھېلىقى ئىمان يىلدىز تارتىپ، ئۇ چاغدا مېۋە بېرىدىغان ئىش تەسىر كۆرسىتىپ، ئۇلاردا بولمايدۇ. ئۇنىڭ تەسىرى بولىدىغان گەپ. شۇ نىپاق شۇ. ھازىرقى دەۋرىمىزدىكى مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئاۋۇپ كېتىشى مانا ئاش قەلبىدىكى كېسەل بولغان ئادەم. ئەمما مۇسۇلمان، مەن مۇسۇلمان دەيدۇ. ئەمما مۇسۇلمان دەپ تۇرۇپ مۇسۇلمانغا ئۆچ. ئىسلام دىنىغا ئۆچ، قۇرئانغا ئۆچ، ئۆلىمالارغا ئۆچ، دىنىي كىتابلارغا ئۆچ، ئەرەب تىلىغا ئۆچ. ئەرەب تىلىغا. ھەم ئەرەبلەرگە ئۆچ. بۇنداق دېگەنلىكتە بىز ھازىرقى ئەرەبلەرنى قەست مەقسەت قىلمايمىز. چۈنكى ئەرەبلەرنىڭكى ھازىرقى مۇنداق ھالەتكە كېلىشى، بۇمۇ بۇ ئۆزىنىڭكى ئىشى. بىز ئەسلىدە ئەرەبلەرنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئەرەب. قۇرئانى كەرىم ئەرەب تىلىدا چۈشكەن، ھەدىس ئەرەب تىلىدا. مانا ئاللا تائالا پۈتۈن مىللەتلەرنىڭكى ئىچىدىن، ئەرەب مىللىتىنىڭكى ئىچىدىن بىر ئادەمنى پەيغەمبەر قىلىپ ئەچىقىشتا جەزمەن بىر نېمە بار، ئۇنىڭدا باشقا مىللەتتە تېپىلمىغان بىر ئارتۇقچىلىق بار. بۇ مۇتلەق. ئەمما ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بەزى ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق ھالەتتە تۇرۇۋېلىشنىڭكى ئۆزى، بۇ قىسمەن، بۇ ۋاقىتلىق. بۇ ھازىر كۆرۈپ ھەممىنى بىر ئۈلگىچە، ھەممىنى ئۈزۈل-كېسىل يوق قىلىۋېتىشقا بولمايدۇ. بۇ بىر ئەرەب، بۇ ئىنسان بولغاندىكىن، ئۇ پەرىشتە ئەمەس، ئۇندا خاتالىق چىقىدۇ. بۇ ۋاقتىنچە بىر ئىش. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ يەنە؟ بۇ كېتىدۇ بۇلار. ئۇنىڭدىن كېيىن ئۇ يوقىلىدۇ، ئۇنى ياخشى كېلىپ تۇرىدۇ، مۇشۇنداق بولىدىغان ئىش ئۇ. بۇ ئاندىن كېيىن شۇلارنىڭكى ئاش قىلغان سەۋەبىدىن شۇ بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلەر مۇشۇنى تاپامسىلەر دېسە، ۋاي يا رەسۇلاللا، تاپىمىز دېسە، ھە، ئۇنداق بولسا، ئاشۇ ئۆزەڭنىڭكى ئاشۇ نەرسە دېيىشنىڭكى ئۆزى ناھايىتى چوڭ سانا، بەك خاتا ئىش، بەك دېگىلى بولمايدىغان گەپ بۇ، دەپ كۆڭلۈڭ تېپىپ، ئاشۇ بىلگىنىڭنىڭ ئۆزى نېمىكەن؟ ئىماننىڭكى سېنىڭ ۋۇجۇدۇڭدا رەسمىي بار ئىكەنلىكىنىڭكى دەلىلى دەيدۇ ئەمدى. ئۇ ئادەم ئانى، ۋاي دېسە خاتا بولىدۇ، بۇ قانداق گەپ، ئۇنداق دېمىسە قانداق بولىدۇ دەپ، ئاي، بىلگەننىڭ ئۆزى نېمە؟ قەلبى ناھايىتى ياخشى، ساغلام دېگەن گەپ. ئانى ئاپىرىپ، يوغان ئاشۇنداق دېگىلى بولمايدىغان گەپ ئويلاۋېرىپ، خىيال قىلىپ، ئاچچىقى كېلىپ دەۋەرسە، ئۇ چاغدا ئىمانچۇ ئۇ يەردە يوق دېگەن گەپ بولىدۇ. شۇ مېنىڭ ھەدىس. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يأتي الشيطان أحدكم فيقول: من خلق كذا، من خلق كذا، حتى يقول: من خلق ربك؟ فإذا بلغه فليستعذ بالله ولينته. متفق عليه. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ شەيتان سىلىنىڭ بىرىڭلارغىچۇ كېلىدۇ. كېلىپ دەيدىكى ئۇ، نېمە دەيدۇ؟ من خلق كذا. پالان نەرسە كىم ياراتتى؟ دەيدۇ. يەنە پالان نەرسە كىم ياراتتى؟ ما نەرسىنى، ئاسماننى، زېمىننى، قۇياشنى، ۋە ھاكازا نەرسە مېنى، بۇنى كىم ياراتتى؟ دەيدۇ. كۆڭلى كۆچۈردى ئەمدى شەيتان. كۆچۈرۈپ ھەتتاكى دەيدۇ. ئەنە، كىم ياراتتى مانا دەپ ئولتۇرۇپ خىيال قىلىپ، ئولتۇرۇپ تەپەككۇر قىلدىم دەپ. ئاندىن كېيىن ھەتتاكى دەيدۇ ئۇ شەيتان، من خلق ربك. ھە ماقۇل. ئۇنى، بۇنى، ھەممە نەرسىنى ئاللا يارىتىپتۇ. ئانداق بولسا، دەپ مۇشۇ گەپنىچۇ شەيتان دېگۈزىدۇ. دېگۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قاچانكى يەتسە، شۇ بىرىڭلار شۇ گەپكە. يەنى شەيتان ئاشۇ يەردە كۆڭلىنى كۆچۈرۈپ، يەنى ئاللا كىم، ئاللانى كىم ياراتقاندۇ دېگەن ئاشۇنداق خەتەر گەپنىڭ ئۆزى كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە نېمە قىلسۇن؟ دەرھال ئۇ كىشىنىڭكى ئۆزى ئاللادىنچۇ، مانا، ئاللادىن مانا نېمە قىلسۇن، ئۇنى پاناھلىق تەلەپ قىلسۇن. ئاللا مېنى ئۇ ئىشتىن ساقلىغىن دەپ، أعوذ بالله من ذلك دېسۇن. ولينته، ۋە جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلسۇن، ئۇنىڭدىن يانسۇن دەيدۇ ئەمدى. مەيدە ئەمدى ئىستائازە، يەستائىزۇ دېگەن گەپ، ئازە يەئىزۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭدىن چىققان نېمە؟ ئۇ ئىستەپئەلە بابىدىن ئىستائازە. يەنى ئۆزى تەلەپ قىلدى. يەنى ساقلاشنى نېمە قىلدى؟ تەلەپ قىلدى. يەنى پاناھ تەلەپ قىلدى دېگەنچۇ گەپ. يەنتەھى دېگەن ئىنتاھا يەنتەھى. ئىپتەئەلە بابىدىن چىققان نېمە ئۇ؟ ئەمر بالام. ۋە لىيەزرىب دېگەندەك، لىيەزرىب دېگەندەك، لىيەنتەھى. جەزمەن ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ دەرھال ئۇ چاغدا يەتسۇنكى، دەرھال توختاتسۇن. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلمىسۇن؟ يەنى ئويلاپ، ئاللانى كىم ياراتقان دەپ ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلمىسۇن دېگەن گەپ. ئەمدى بۇ ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىنساننىڭكى مانا ئاشۇ ئەڭ ئەشەددىي دۈشمەن نېمە؟ شەيتان. بۇ ئىنساننىڭكى ئەڭ ئەشەددىي دۈشمىنى بۇ. بىرىنچى دەرىجىلىك دۈشمەن. بۇ دۈشمەن مانا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ، تا كۈنىمىزگە كەلگۈچە ئىنسانلارنى نېمە قىلغان، نېمە دۈشمەنلىك قىلىۋاتقان بىر نېمە ئېزىپ كېتىش، مۇشۇنىڭ ھەممىسى شەيتاننىڭ ئىشى ئەمدى ئۇ. چۈنكى ئۇنداق شەيتان بولۇشى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە بالىلىرىدىن ئۆچ ئېلىش يۈزىسىدىن مۇشۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. بۇ شەيتاننىڭ قىلىدىغان ئىشى نېمە؟ شەيتاننىڭ قىلىدىغان ئىشى ئىنسانلارنى ئازدۇرۇش. خاتا ئىشقا باشلاش. ئۇلار ئەمدى دوزاخقا كىرىدىغانلىقىنى بىلگەندىن كېيىن، مەنمۇ دوزاختا يالغۇز قالماي، مەنمۇ بۇ ئەزالىرىمنى، ماڭا ئەگىشىدىغان ئەزامنى تاپاي دەپ، شۇ ئىنسانلارنى ئاندىن كېيىن دوزاخقا نېمە قىلىش شۇ بولىدۇ، ئۇلارنى باشلاش بولىدۇ. ھارام ئىشنى قىلغۇزىدۇ، خاتا ئىشنى، كۇپۇر قىلغۇزىدۇ، مۇشرىك بولىدۇ. زادى ئاشۇنداق كاپىرنىمۇ ئاشۇنداق ئازدۇرۇپ، ئۆزىنىڭكى ئاشۇ قىلىۋاتقان ئىشىنى ياخشىلاپ، ۋاي دېموكراتىيە، ئانداق، مۇنداق دەپ، ئۆيلىنىپ، ۋاي تېخنولوگىيە قىلىپ كەتتۇق دەپ، ئۇ مەغرۇر بولۇپ ئۇنىڭغا. شۇنىڭ شۇنداق ئۆتۈپ كېتىدۇ. ئۆتۈپ، ئاشۇ دۇنيا ئىشىنى مەشغۇل قىلىپ، ئۇنى تەپەككۇر، ئۇنداق ئىشنى قىلغۇزمايدىغان ھالەتكە ئەكېلىپ، يەنە ئانى قىلسا، مانا شۇنى كۈندە، كۈندە ئاشۇنداق ئىشلارنى مەۋجۇت قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ھېچبىر ئويلايدىغانغا ۋاقىت شۇ بەرمەيدۇ. ۋاقىت بەرمەي، ھەتتاكى مانا پۈتۈن دۇنيانى قاپلاپ كېتىدۇ. ھازىرقى دەۋردىكى شۇ. شەيتاننىڭ ئىشى شۇ ئەمدى. مەلەكنىڭ ئىشى شۇ. ئىنساندىكى مەلەك داۋاملىق ئۇلىچۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ ياخشىلىق دەۋەت قىلىپ تۇرىدۇ. بۇ يەردە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمگە شەيتاننىڭ كېلىپ نېمە دەيدىغانلىقىنى بۇ يەردە شۇ دەيدۇ. بۇ بىر مىسال. مېنى كىم ياراتكەن دېمىسىمۇ، ئۇنىڭدىن باشقا جىق نەرسىنى قىلىدۇ. مەسىلەن، نېمە قىلىدۇ؟ ئوبدان بىر مۆمىن، ئوبدان بىر ئادەمنى قېشىغا كېلىپ شەيتان، ئەمدى ئاللا تائالانىڭ ئۇ دېسىمۇ، ئۇنىڭدىن باشقا يەنە ئۇ ئادەمنىڭكى قەلبىگە شەك تاشلايدىغان گەپنى دەيدۇ. نېمە دەيدۇ؟ ھەي، سەن پالان ئادەم ئالىم دەۋاتىتىڭ، پالان ئادەم رەھبەر دەۋاتىتىڭ، ئا ئادەم ياخشى دەۋاتىتىڭ، كۆردۈڭمۇ؟ ئا ئادەم ئانداق قىلىدۇ، مېنى مۇنداق قىلىدۇ. ئۇنىڭ ئۆيى باركەن، مايا باركەن، مۇنى نەچچە ئۆي ئېۋەپتۇ، ماشىنىسى باركەن، قاراپ باقمىسا، ئايال مېنى مانداق دەۋاتىدۇ، مانا مۇنداق دەۋاتىدۇ، بۇ نېمىشقا ئۇنداق قىلىدۇ، بۇنى نەدىن تاپتى دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن مانا دىنىمىزغا ۋە شۇنىڭدەك ئىسلام دىنىمىزدىكى شوئار بولغان مانا ئەھلى ئىلمى ۋە ئۇنىڭدىن باشقا ھىجابلارغا نېمە قىلىدۇ؟ قۇرئان، ھەدىس، مەسچىت، قۇرئان، مانا مۇشۇ نەرسىلەرگە ھۇجۇم قىلىدۇ. مۇشۇنداق قىلىدۇ شەيتان ئىشى شۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلسۇن دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇنىڭكى دارىسى دەرھال ئۇ چاغنى توختاپ، ۋاي، بۇ بولماپتۇ بۇ، مەن خاتا ئىش قىلىپ قويدۇم، ئۇنداق قىلسام بولامدۇ؟ دەپ توختىشى كېرەك. دەرھال توختىشى كېرەك. دەرھال توختاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللادىن بۇنداق بىر ئىشنىڭكى ئىككىنچى قېتىم بولۇپ قېلىشتىن ئاللانىڭكى ئۆزى ساقلاشنى تەلەپ قىلىش كېرەك. نەئۇزۇ بىللاھى مىن زالىك. ئەئۇزۇ بىللاھى مىن زالىكچۇ دېيىشچۇ كېرەك. ئەمدى بىز تىلىمىزدا يەنە ئەئۇزۇ بىللاھى مىنەش شەيتانىر راجىم دەيمىز. قۇرئانى كەرىمدە، ھەدىسى رەسۇلۇللاھدا كۆپىنچە يەردە ئىستىئازە، ئىستەپئەلە بابىدا كەلگەننىچۇ ئىشلىتىدۇ. ئەمدى ئۇنى ئاشۇنداق ئەستەئۇزۇ بىللاھى دېسەكچۇ ناھايىتى ياخشى. چۈنكى قۇرئان ۋە ھەدىسچۇ ئەينەن بار. بۇنى ئەمدى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ئەينەن بۇنى ئاشۇنداق دەپتىكەن دەپ دېسەكچۇ ياخشى. ئەمما ئۇنداق دېمەي، ئەئۇزۇ دېسەكمۇ شۇنىڭ مەنىسى بىلدۈرگەن بولغاندىكىن ھەم تىلىمىزغا يەڭگىل، ئۇمۇچۇ ئاشۇچۇ بولۇۋېرىدۇ ئەمدى. ئەمدى ئۇ يەردە شەيتاندىن ئاشۇنداق يازسا، ئاللادىنچۇ پانا تەلەپ قىلسۇن، بۇنداق بىر ئىشنى مۇشۇنداقچۇ بولۇپ قېلىشىغا دېدى ئەمدى. دېگەندىن كېيىن مۇشۇ شەيتاننىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، مانا ئۇنىڭدىن ئاشۇنداق ۋەسۋەسە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا شۇ ۋەسۋەسىنى يوق قىلىشنىڭكى بىر قانچە قائىدىسى باركەن. يەنى 10 نەچچە قائىدىسى باركەن. مانا شۇ قائىدىنىڭكى ئىچىدە ئاشۇنداق بولسا دەرھاللىقنىڭكى ئۆزىگە نېمە قىلىش كېرەك؟ ئاللادىنچۇ بۇنىڭدىن تەلەپ قىلىپ، بۇ جىممىدە تۇرماي، ئەمدى يۆشۈپ قالاپ تۇرۇپ، مۇشۇ نېمە دېسە گەپ ئاڭلاپ بېرىپ قوشۇلۇپ تۇرماي، نەئۇزۇ بىللا، ئەئۇزۇ بىللاھى مىن زالىك دەپ دەرھال ئۇ يەردىن چىقىپ كېتىپ، ئاللادىنچۇ تەلەپ قىلىپ دەرھال چىقىپ كېتىش كېرەك. مۇشۇنداق بىر ياخشى ئىشنىڭ ئۈستىدە ئاشۇنداق خاتا، ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئىككىنچىسى ئاندىن كېيىن مۇئەۋۋەزەتەين سۈرىسى بار. ھەممىمىز بىلىمىز. مانا بۇ مۇئەۋۋەزەتەين سۈرىسى قاۋۇ، قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق بىلەن قۇل ئەئۇزۇ بىرەببىن ناسىدىن ئىبارەت بولغان بۇ نېمە بۇ؟ بۇ سۈرە. بۇنىڭدا قارىتا نېمە بار؟ ھەدىس بار. ئۈچىنچىدىن، ئايەتۇل كۇرسى. ئايەتۇل كۇرسىنى مانا ئوقۇسا، ئۇ چاغدا شەيتان، جىن قاچىپ كېتىدۇ دېگەن مەزمۇندا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ نېمىسى بار؟ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەم ھەدىسى بار. يەنە ئاشۇنداق كەلگەنتى، نېمە قىلدى، مۇشۇنداق بولدى دېگەن مەزمۇندا ھەدىسى بار. تۆتىنچىسى، سۈرە بەقىرىنى ئوقۇش. مانا سۈرە بەقىرىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، بۇنداق ئوقۇغان ئادەمدە شەيتان قېچىپ كېتىدۇ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بار؟ مانا ھەدىسى بار. ئۇنىڭدىن باشقا ئەمدى، مانا بەشىنچى كەلگەن ۋاقتى ئۆزىدە سۈرە بەقىرىنىڭكى ئاخىرى بار. ئامەنەر رەسۇلۇ. مانا بىر ئادەم ئامەنەر رەسۇلۇنى ئوقۇغان بولسا، بۇ ئادەمنىڭكى تاڭ ئاتقۇچىلىق بولغان ئاشۇ كېچىسى بۇ ئادەم كىپايە قىلىپ، شەيتان بىر نەرسە ھېچقانداقچۇ تېگەلمەيدۇ، زەرەرچۇ يەتمەيدۇ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بار؟ ھەدىسى بار. ئۇنىڭدىن باشقا، يەنە لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمد، يۇھيى ۋە يۇمىت ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر دېگەن نېمە بار؟ زىكىر بار. مۇشۇ زىكىرنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە بىر ئادەم 100 قاتا ئوقۇسا كۈندە، مانا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ مانا شەيتاننىڭكى ۋەسۋەسىدىن، ھەر قانداق يامانلىق، خاپىلىق ئىشلاردىن ساقلايدۇ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللا تائالانى نېمە قىلىش؟ كۆپ زىكىر قىلىش. داۋاملىق ئاللانى شۇ ئەسلەپ تۇرۇش. ھە، ئۇ خىيالىمىزدا باشقا بىر نەرسە بولسۇن، قولىمىز باشقا بولسۇن، داۋاملىق ئاللا، ئاللا دەپ تىلىمىزدا ئاللانى نېمە قىلىش كېرەك؟ كۆپ ئەسلەش كېرەك. چۈنكى بۇ زىكىر دېگەن بىز ئۈچۈن بىر روھىي ئوزۇق، ئاجايىپ لەززەت. بۇ بۇنىڭكى ئەگەر ئاش ئادەم ئاشنى قىپ ئادەتلەنسە، بۇنىڭكى كېلىدىغان لەززەتنى ئۇنىڭدىن باشقا ئادەم بىلەلمەيدۇ. ئاجايىپ كاتتا بىر لەززەت بۇ. ئىككىنچىدىن، يەنە بىر، توققۇزىنچى، 10-، توققۇزىنچى دېسەك، مانا ناماز ئوقۇش ۋە تاھارەت ئېلىش. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە ئاشتا ئاچچىق كېلىپ كېتىپ قالغان ۋاقتىدا دەرھال نېمە قىلسۇن دېگەن مەزمۇندا ھەدىسى بار. تەرەت ئېلىپ نامازچۇ ئوقۇسۇن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئۇ ئادەمدىن شۇنداق خاپا قىلغان ئاشتاق نەرسىچۇ كېتىپ قالىدۇ دېگەنچۇ نەرسىچۇ مەزمۇندا ھەدىسى بار. ئانا ئۇنىڭدىن كېيىن 10-سى. ئوشۇق گەپ. مانا ئوشۇق ئادەم بىلەن ئارىلىشىدىغان، ئوشۇق گەپ قىلىدىغان، ئوشۇق گەپ، ئوشۇق قالاش. مانا بۇنىڭدىن ساقلىنىش كېرەك. ھېچ پايدىسى يوق گەپنى ۋاڭ، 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 ۋاڭ قىلىپ، بىكار تۇرماي، ئوشۇق ھېچقانداق پايدا نەرسە كۆزى قاراۋېرىپ، مانا مۇشۇ پايدىسى يوق گەپنى تولا قىلدىم دەپ تولا مېڭىپ، مانا بۇنىڭدىن شۇ ساقلىنىش كېرەك. مانا مۇشۇنداق ساقلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئوشۇق گەپنىڭكى ئۆزىدىن، ئارتۇق گەپ، پايدىسىز گەپ، بۇنى ساقلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى شەيتاننىڭكى ئازدۇرۇشىدىن نېمە قىلىدۇ؟ ساقلىنىدۇ. شەيتان ئازدۇرۇشىدىن ساقلىنسا، بۇ چاغنىڭ ئۆزىدە ئوشۇق گەپ قىلغاندىكى خاتا گەپ چىقىدۇ. ئۇ ئاغزىم بار ۋاڭ، ۋاڭ، ۋاڭ گەپ قىلغان بىلەن ئىككى تەرەپتە پەرىشتە بار. ئۇنىڭ ھېساباتىنى بېرىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا تولا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، چۈنكى كۆز دېگەن نېمىنىڭكى، قەلبنىڭ نېمىسى؟ ئەلچىسى. كۆز شۇنداق قارىغاندىن كېيىن، ئۇ كۆز ئارقىلىق بۇ ئادەمنىڭ قەلبىگە ھەر خىل نەرسە كىرىدۇ. بۇنىڭغىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇ 10 خىل نەرسىنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز مانا شەيتاننىڭكى ۋەسۋەسىدىن ساقلىنىش ئۈچۈن مانا ئالاھىدىچۇ مۇشۇنى تەكىتلىگەن. مۇشۇنداق قىلىڭلار دېگەن. بىزمۇ مانا مۇشۇنداق ۋاي جىن ئۇرۇۋاتتى، ۋاي ئانى قىلىۋاتتى، مانى قىلىۋاتتى دېيىشنىڭكى دارىسى مانا مۇشۇ. مۇشۇنداق قىلساق، مانا شەيتان ئۇنداق نەرسىچۇ بىزگە جىن دېگەن نەرسە نېمە قىلالمايدۇ، بىزگە يېقىنلىشالمايدۇ. ئۇنچە جىن تېپىۋاتتى، جىن ئۇرۇۋاتتى، ۋاي جىن نېمە قىلىۋاتتى دەيدىغان ئاشۇنداق ھېلىقى كېسەللەرچۇ بولمايدۇ. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يزال الناس يتساءلون حتى يقال هذا خلق الله الخلق، فمن خلق الله؟ فمن وجد من ذلك شيئا فليقل آمنت بالله ورسوله. ورسوله. متفق عليه. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەمىشە بولىدۇ، ئادەملەر سورايدىلەر ئۇلار، ھەتتاكى دېيىلىدۇ. مۇ گەپنىچۇ دېيىلىدۇ. قا گەپنى، خەلەقەللاھۇل خەلق. ئاللا تائالا مەخلۇقاتنى يارىتىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللانى كىم ياراتتى؟ دەيدىغان ئىشچۇ بولىدۇ. كىمكى تاپسا ئۇ كىشى شۇنىڭدىن بىردە بىر شەينى تاپقان بولسا، پەس دېسۇن، نېمە دېسۇن؟ ئامەنتۇ بىللاھى ۋە رۇسۇلىھى. ئاللاغا ئىمان ئېيتتىم ۋە پەيغەمبەرلىرىگىچۇ ئىمان ئېيتتىم دېگەن مۇشۇ گەپنىچۇ دەپ قويسۇن. ھە، ماقۇل، ھە، ئۇنداق بولسا تەپەككۇر قىلىمىز، مۇنازىرىلىشىمىز، ۋاي كېلىڭلار دەپ، ئۇنداق ھېلىقى قەلبى كېسەل، ناچار، ئۇنداق بىر ئادەملەرگە ئۇنداقچۇ دېمىسۇن. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى لا يزال الناس، لا ھەرپ نېمە؟ ئەپئال ناقىس بولغان بولىدۇ. مانا زالە، ما زالە، ما پەتىيە، مەن پەككە دېگەن ئاشۇنداق نېمىلەر بار، ما بەرىھە دېگەن. ئاشۇ پېئىللار بار، بۇ ئەپئال ناقىسنىڭ قاتارىدىنغۇ، مانا 15، 16نىڭ ئىچىدە. ناس دېگەن ئىسمىسى، يەتەسائەلۇنە جۈملە خەبىرى بولغان بولىدۇ. يەتەسائەلۇ دېگەن ئۇنىڭ زىمىر پائىل، ھەتتا يۇقال. ھەتتاكى دېيىلىدۇ دەيدۇ. ھەتتا يۇقالۇ ھازا. ياكى ھەتتاكى دېيىلىدۇ. نېمە دېيىلىدۇ؟ ھازا خەلەقەللاھۇل خەلق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بار جۈملە بولغان بولىدۇ، جۈملىنىڭكى ھېكايىسى بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇقالۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مەپئۇلى. مالەم يۇسەم، مەپئۇلى بولغان بولىدۇ. يەنى مەپئۇل مالەم يۇسەم پائىل. ھەتتا دېيىلىدۇ مۇشۇنى. قانى خەلەقەللاھۇل خەلق، فەمەن خەلەقەللاھ. بولغان ئىشارەت مانىغا بولغان بولىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەتتاكى دېيىلىدۇ، ھازا خەلەقەللاھ دەپ مانى جۈملىسى قىلساق، ئۇ چاغدا ئۇمۇچۇ بولىدۇ. ياكى ھەتتاكى دېيىلىدۇ، ما تۆۋەنكى، يەنى ھازا مۇبتىدا، خەلەقەللاھۇ خەلقى دېگەن ئۇنىڭكى جۈملىسى سۈپەت بولغان بولىدۇ، خەبەر بولغان بولىدۇ، مۇنداق دېسەمۇچۇ بولىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەرنىڭكى قانداق بىر ھالەتتە بولىدىغانلىقىنى، بۇ يەردە ئەمدى ئادەملەرنىڭ دېگەندە، بۇ يەردە مۇسۇلمانلار ئاساس نېمە قىلىدۇ؟ ئەمدى ئۇ ئادەملەر بىر-بىرىگە سورىشىپ، ئۇنى، بۇنى دېيىشىپ، بۇ يەردە سورىشى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يا بىر يەرگە سوراش نېمە ئەمەس. يا قانداق سورىسا سورىسۇن. ھازىر بولۇۋاتقان سورىش شۇ. ھازىر ئۇنىۋېرسىتېت ۋە ئۇنىڭدىن باشقا يەردە مۇشۇنداق دىنغا قارشى ئاتېئىست مۇشۇنداق نەرسىنى قىلىشى، بۇ بىر-بىرسى سورىشىدۇ. سورىشىپ قانداق گەپ، بار بولسا ئانداق قىلىدۇ، مۇنداق قىلدى دەپ، مانا مۇشۇ گەپنى بىز نېمە قىلىمىز ئەمدى؟ ئاڭلايمىز ئەمدى. ئىشتە شۇ ئاڭلايمىز. ھەر دىنغا قارشى، ئاشۇ، ئۆزى، ئاشۇ تېرىسى ئۇيغۇر، تىلى ئۇيغۇر، ئاتا-ئانىسى ئۇيغۇر. مانا ئاشۇنداق، ئاشۇ دىنغا قارشى ئاشۇ گەپنى بىر-بىر سورىشىپ، ئانداق بولسا مۇنداق بولىدۇ، مۇنداق بولسا ئانداق بولىدۇ دەپ، ئاشۇنداق قىلىپ، ئاخىرىدا ماقۇل دەپ، ئاخىرى نېمە دەيدۇ ئاندىن؟ ئاللانى كىم ياراتتى؟ ھە، ماقۇل، ھەممىنى ئاللا يارىتىپتۇ. ئاللانى كىم ياراتتى؟ دەيدىغان مۇشۇ ھالەتكە كەلگەن ۋاقىت ئۆزىدە، ۋاي، بىزمۇ، ھو، مۇنداق دېمەڭ. دەرھاللىققا ئەگەر كۈچىمىز يەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى چۈشەندۈرىمىز. چۈشەندۈرەمدى. ئەگەر كۈچىمىز يەتمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ بىلەن مۇنازىرىلىشىپ، بىزمۇ ئۇنىڭ گېپىگە ئەمدى ئۇنى مۇنازىرىلىشىپ، يەنى ئۇنىڭغا بىر رەددىيە بەرگۈدەك ئىقتىدار بولمىغاندىن كېيىن، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن بۇ تەرەپتە نېمە بولىمىز؟ تۆۋەن بولىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ گېپىگە بىز تەسىر ئۇچراپ، ئىمانىمىز تەسىر قىلىدۇ. ئۇ چاغدا قانداق دەيمىز ئاندىن؟ ئامەنتۇ بىللاھى ۋە رەسۇلىھى. مەن ئاللاغا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈردۈم. ماڭا ئۇ گەپنى قوي، دەپچۇ چىقىۋېتىشچۇ كېرەك. چۈنكى ئاللاغا ئىمان كەلتۈردۈم دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈردۈم دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھەممىسى بۇ يەردىن چىقىدۇ. ئەگەر بۇنى چۈشەنسە. بۇنى چۈشەنسە، شۇڭا، ما گەپنى شۇ دەيدۇ. شۇڭا ئىمان، زىكىر، تەسبىھ. وعن ابن مسعود رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما منكم من أحد إلا وقد وكل به قرينه من الجن وقرينه من الملائكة. قالوا: وإياك يا رسول الله. قال: وإياي، ولكن الله أعانني عليه فأسلم، فلا يأمرني إلا بخير. رواه مسلم. ۋە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى، ئۇنى ئىبن مەسئۇد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، سىلىنىڭكى ئىچىڭدىن ھېچقانداق بىر كىشى يوق، بوپلا قالسا، مېگەردە بوپلا قالسا ۋە جەزمەن ۋەكىل قىلىنىدۇ، يەنى تاپشۇرۇلىدۇ شۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭكى، دوستىنى، ھەمراسىنى، جىندىن بولغان بىر ھەمراسىنى ۋە ئۇ ئادەمنىڭكى پەرىشتەدىن بولغان بىر ھەمراسىنى ئۇ ئادەمگىچۇ تاپشۇرىدۇ. يەنى ئۇ ئادەمگە ۋەكىل قىلىنىپ، داۋاملىق ئاشۇ ئادەم بىلەن بىللىچۇ تۇر دەپ مۇشتاقچۇ قىلىنىدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ساھابىلەر دېدىكى، ۋەئىيياكە يا رەسۇلاللا، ئۆزلىرىچۇ، ئۆزلىرىمۇ مۇشۇنداق شەيتاندىن، پەرىشتەدىن مۇشۇنداق ئايرىلمايدىغان مۇشۇنداق بىر كىشى، مۇشۇ مەخلۇق بارمۇ؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاي ماڭىمۇ بار، مەنمۇ سىلەردەك ئىنسان بولغاندىكىن، دېدى-دە. دېگەندىن كېيىن دەپ ئاندىن ئاخىرىدا، لېكىن ئاللا تائالا ياردەم قىلدى، ئۇ ئاللا تائالا ماڭا شۇ شەيتاندىن ئىبارەت بولغان ئاشۇ، ئايرىلماس نېمىنىڭكى ئۈستىگە ماڭا نېمە قىلدى؟ ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشقا ماڭا ياردەم قىلدى. ئاندىن كېيىن مەن نېمە قىلىمەن؟ ساق-سالامەتچۇ قېلىپ قالىمەن. مېنى ئۇ شەيتان ئازدۇرالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇيرۇمايدۇ ئۇ شەيتان مېنى پەقەت ياخشى ئىشقىچۇ شۇ قەرىن، يەنى ھەمراھ بولغان نەرسە پەقەت ياخشى ئىشقىچۇ بۇيرۇيالايدۇ. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ما مىنكۇم. ما دېگەن ھەرپى نەپى، جىنس بولغان بولىدۇ. ئەمدى مىنكۇم دېگەن ئۇنىڭ نېمىسى ئۇ؟ ئىسمى دېسەك، ما مىن ئەھەدىن. ئۇ چاغ ئۆزىدە ئۇنىڭكى ئىسمى دېسە، مىن ئۇ يەردە زائىد. ما ئەھەدۇن مىنكۇم دېگەن گەپ. ما ئەھەدۇن مىنكۇم دېگەن بۇ يەردە زائىد بولغان بولۇپ، بۇ يەردە نېمە ئۇ نەپى جىنس بولغاندىن كېيىن ھېچقانداق بىر جىنس ئام بولغان بولدى ئەمدى. ئىللا ھەرپى ئىستىسنا بولدى. ۋۇككىلە. ۋۇككىلە دېگەن نېمە ئۇ؟ ۋەككەلە يۇۋەككىلۇ تەۋكىل. يەنى ۋەكىل قىلدى. يەنى ۋەكىل قىلدى، ما ئادەم ئانىغا نېمە قىلدى؟ ۋەكىل قىلىپ تاپشۇرۇپ، مېنىڭ ئورنۇمغا سەن قىل دېگەنكى بولدى دېگەن گەپ. قەرىنۇ دېگەن نېمە؟ قەرەنە يەقرۇن دېگەن يېقىن بولدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمگە چاپلىشىپ، داۋاملىق يېقىنلىشىپ، مۇشۇنداق تۇرىدىغان گەپ دېگەن گەپ بولدى ئەمدى. ما يەردە جىندىن دېدى-دە ئەمدى. بۇ شەيتاندىن دېمىدى. بۇ جىندىن ۋە پەرىشتەدىن دېدى. ئەمدى بۇ يەردە جىن دېگەن كىم؟ مانا جىننىڭكى ئەسلى، بۇنىڭكى بىر ئاللا تائالا ئۇنى بىر نېمىدىن، ئوتتىن ياراتقان نېمە ئۇ؟ يەنى بۇ بىر مەخلۇق. تامام ئوتتىن، شەيتاننى شۇنى ياراتقان. بۇ جىن بىلەن شەيتاننىڭكى ئاساس بوۋىسى نېمە؟ ئىبلىس. قانداقكى ئىنسانلارنىڭ بوۋىسى ئادەم بولغاندەك، بۇنىڭكى بالىلىرى، بوۋىسى نېمە؟ ئىبلىس. بۇنىڭكى ئىچىدە چىققىنى كاپىر بولغىنى جىنما، يەنى ئىبلىسمۇ مۇشۇ ئىنسانلارغا ئوخشاش قەبىلە شۇنداق ئادىمى بار. مانا بۇ ئىبلىسلارنىڭكى ئىنساننىڭكى مۇشۇ قايسى بىر ئىنساندا بىر بالا تۇغۇلسا، ئۇ ئىبلىستىمۇ شۇنداق بىر بالا، يەنى ئۇنىڭكى ئەزاسى ۋۇجۇدقا كېلىدىكەن. شۇنداق پەيدا بولىدۇ دەيدۇ. چۈنكى ھەر بىرسىگە ۋەكىل بولغان بولغاندىكىن، مەن ھەر قانداق بىر ئادەمگە، مەن تۇغۇلغاندىن كېيىن ئۇنىڭغا بىر شەيتاندىن بىرسى، پەرىشتەدىن بىرسى بولغاندىن كېيىن، يەنى ئىنسان تۇغۇلۇپلا ئارقىدىن شۇنىڭ بىر يەنە پەيدا بولىدۇ دەيدۇ. يەنى ئاللا ئۇنى يارىتىدۇ دەيدۇ. يەنى ياكى تۇغۇش نېمە قىلىش ئارقىلىق. ئەمدى بۇ جىننىڭكى ئۆزى، بۇ جىن، بۇ ئىنسانلارغا ئوخشاش بۇنىڭكى ئىچىدە كاپىرلىرىمۇ بار، ھەم نېمىمۇ بار، مۇسۇلمانلىرىمۇچۇ بار. ئۇنىڭكى كاپىرلىرى نېمە؟ شەيتان. ھەم مۇسۇلمانلىرىچۇ؟ جىن. يەنى مۇسۇلمانلىق ھالەتتە قېلىپ قالغان بولىدۇ. بۇ مۇشۇنداق نېمە قىلىمىز، تونۇيمىز. ئەمدى بۇ يەردە جىن دەپ ئاشۇنداق دەپ ئاتىلىشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ ماجاز بولغان بولىدۇ. يەنى ئاشۇمۇ جىن، يەنى جىن دېگەن كۆزگە كۆرۈنمەيدىغان بىر مەخلۇق دېگەن بولىدۇ، ئالاقىدار بولغاندىكىن. يەنى دېگەن گەپ. ئەمدى ئائانە، ئائانە يۇئىنۇ دېگەن ياردەم قىلدى دېگەن گەپ. ئىئانە دەيمىزغۇ بىز، ئىئانە توپلايمىز دېگەن گەپ، بۇ ئەرەبچە گەپ، يەنى ياردەم توپلايمىز دېگەن گەپ بولىدۇ. ئەۋن دېگەن نېمە؟ ئۇ ياردەمچى يەنى. ئەمدى دېمەك، بۇ ھەدىس دەيدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق بىر ئىنسان تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئىككى، بىرسى جىن، شەيتان، يەنە بىرسى نېمە؟ پەرىشتە ئۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ ۋەكىل بولۇپ داۋاملىق مۇشۇنداقچۇ بىللە تۇرىدۇ. يەنى ئىككى تەرەپ، ئىككى نەرسە بۇ ئادەمدىچۇ بولىدۇ. بىرسى داۋاملىق يامان يەرگە باشلاپ تۇرىدىغان، بىرسى داۋاملىق ياخشى تەرەپكىچۇ ئۈندەپ تۇرىدىغان ئىككى خىل نەرسىچۇ بولىدۇ ئىنساندا. مەيلى قانداق ئادەم بولسۇن، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، كىچىك بولامدۇ، چوڭ بولامدۇ. بۇ. ئەمدى قاندىكى بۇ ساھابە دېدىكى، يا رەسۇلاللا، بىزدىغۇ باركەن، توغرا، ئەمەلىيەت راست. بەزىمىز ياخشى ئىشنى تۇتۇپ كەتسەك، ياخشىمىز كۆڭلىنى كۆچۈرۈپ ئۇنى قىلىپ كېتىمىز. يەنە بەزىدە بەزىلىرىمىز خاتا ئىشنى قىلىپ، ھارام ئىشنى قىلىپ، مۇشۇنداق قىلىپ كېتىمىز. ئۇ توغرا. ئەمما سىز پەيغەمبەر، سىلەر دېگەن بىزگە ئوخشىمايدۇ. سىلدىن بارمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ۋاي، مەندىمۇ بار، مەنمۇ سىزدەك بىر ئىنسان. لېكىن ئاللا تائالا ماڭا شۇ شەيتاننىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشقا نېمە قىلىدۇ؟ ياردەم قىلىپ، بۇ، ئاشۇ مەن نېمە قىلىمەن دېسىمۇ، ئۇ شان ئۆزىدە، بۇنى ئېزىقتۇرىمەن دېسىمۇ، بۇ ماڭا ئاشۇ ياخشىلىق ئىشقا بۇرۇپ قالىدۇ بۇ. دەيدۇ. قانداقكى؟ مانا ئاشۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ھېلىقى زاكاتنى مۇداپىئە قىلىشقا قويۇپ قويغان ۋاقتىدىكى ئۆزىدە، يەنى كېچىسى شەيتان كېلىپ، ئاندىن كېيىن ئاشۇ ئەبۇ ھۇرەيرە تۇتۇۋالىدۇ. تۇتۇۋالغان ۋاقتىدا ئۆزى نېمە دەيدۇ؟ ۋاي مېنى قويۇۋەتكىن، مېنى ھازىر قويۇۋەتسەڭ، مەن ساڭا ئاجايىپ مەنپەئەتلىك بىر نەرسە ئوقۇپ، مەن دەپ بېرىمەن دەيدۇ. دېگەندىكىن نېمە دېگەن؟ سەن ئاشۇ ھېلىقى ئايەتەل كۇرسىما، مەن ئاشۇنى ئوقۇساڭ، سېنىڭكى ھېچقانداق ئۇنى ئوقۇپ ياتساڭ ياكى مۇشۇ مەزمۇندا، مۇشۇنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەندىن شەيتان دېگەن نەرسە ھېچقانداق كېلەلمەيدۇ دەيدۇ. ھە، ماقۇل دەپ، ئۇنى قويۇۋېتىدۇ. قويۇۋەتكەندە، يا پەيغەمبەر، ھەي ئەبۇ ھۇرەيرە، نېمە قىلدىڭ سەن كېچىدە ياكى سەن نېمە دېگەن؟ يا رەسۇلاللا، مەن مۇشۇنداق بىر شەيتان مۇشۇنداق كېلىپ تۇتۇۋالسام مۇشۇنداق دېدى دېگەن. ھە، ئۇ راست ئېيتىپتۇ، ئەمما ئۇ كاززاپ. ئۆزى يالغانچى، ئەمما گېپى راست دېگەن نېمە بار؟ ھەدىس بار. يەنى دېمەك، مانا ئۇنىڭدىن باشقا يەنە جىق رىۋايەتلەر بار. يەنى ئاللا تائالانى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق ياخشى ئىشقا نېمە قىلغانلىق داۋاملىق ياخشى. شۇڭا پەيغەمبەر نېمە دەيمىز؟ پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر بولۇش ۋە بولۇشنىڭ ئالدى ۋە كەينىدە نېمە ئۇ مەسۇم. گۇناھچۇ يوق ئۇلىدا. ئەمدى بەزى ئۆلىمالار، ئەمدى گۇناھ سەغىر بولامدۇ، بولمامدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىچۇ، بۇنىڭدىچۇ ئىختىلاپ بار. ئەمدى گۇناھ كەبىرنىڭ ئۆزى قىلمايدۇ، قەستەن بىلىپ تۇرۇپچۇ قىلمايدۇ. ئەمما بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلىق بولغان بولغاندىن كېيىن ئۇ چاغنى قىلىپ قېلىشى مۇمكىن، ئەمما قەتئىي قىلمايدۇ. بىز بۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز، يەھۇدىيدەك ئەمەس. يەھۇدىي نېمە دەيدۇ؟ داۋۇت ئۆزىنىڭكى قومانداننى ئەۋەتىپ، ئۇ چاغدا خوتۇنى كۆزى چۈشۈپ كەپتىكەن، ئاندىن كېيىن مۇنداق قىپتىكەن، ئۇنىڭ مانچە خوتۇنى باركەن، مەريەم زىنا قىلىپ ئىسانى تۇغدى دېگەنلىدەك، ئۇنداقچۇ بىز ئېتىقاد قىلمايمىز. پەيغەمبەر مەسۇم. مەيلى شۇ پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا ۋە كەينىدە. وعن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الشيطان يجري من الإنسان مجرى الدم. متفق عليه. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن شەيتان مانا ماڭىدۇ، ئاقىدۇ. ئىنساندىن قاننىڭكى ئاققانغا ئوخشاش نېمە قىلىدۇ؟ ئاقىدۇ دەيدۇ. مانا مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى ئىننە شەيتان. مانا شەيتان بۇمۇ پېرىشتەگە ئوخشاش بۇ ھېلىقى نېمىدىن ياراتقان بىر نېمە ئۇ ئوتتىن ياراتقان بىر ئوتنىڭكى ھېلىقى نېمىسىدىن، نېمە قىلغان بىر مەخلۇق. بۇ ئىنساننىڭ كۆزىگە كۆرۈنمەيدىگەن بىر جىسىم لەتىپ. جىسمى لەتىپ. يەنى ئۇ ناھايىتى ئىنساننىڭ كۆزىگە كۆرۈنمەيدىغان شۇنداق بىر جىسىمكى، ئۇ لەتىپكى ناھايىتى ئىنچىكە، ناھايىتى كىچىك. بۇ بىر نېمە ئۇ مەخلۇق. بۇ مەخلۇق جەزمەنچۇ ئۇ بار، ئۇ مەۋجۇت. شۇ ئۇ مەۋجۇت. شۇڭا ھازىر دۇنيادا مانا ئىنسانلار شۇنداق قېلىپتىن چىققانكى، شەيتانغا ئىبادەت قىلىمىز دەپ، ئۆزى ئاللا تائالا بەرگەن بەدىنى ۋە نېمەتنىڭ ئۆزىنى شۇنداق ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئادەم قالسا يۈز كۆزىگە قالمايدىغان ھالەتكە ئېكىۋاتقان ئاشتاق ئادەملەرچۇ بار. شەيتانغا ئىبادەت، شەيتاننى خوش قىلىمىز دەپ. مۇنداق ئەمدى ئۇ. ئەمدى بۇ شەيتان دەيدۇ ئەمدى، ئىننە شەيتان دېگەن، شەيتان دېگەن بۇ نېمە ئەمدى؟ يەجرى دېگەن نېمە؟ يەجرى دېگەن جارا، يەجرى دېگەن سۇ ئاقتى. سۇنىڭ ئاققانلىقىنىڭ ئۆزىدە ئەرەبچىدە جارا دەيدۇ. جارا، يەجرى. ئىنسان، مەجرەد دەمى. مەجرە دېگەن نېمە ئۇ؟ مەسدەر مىمى. مەسدەر مىمى دېگەن گەپ، يەنى قاننىڭكى ئاقىدىغان جايى دېمەيمىز. بۇ چاغدا ھېلىقى نېمە ئۇ، ھېلىقى مەسدەر، نېمە دېمەيمىز بۇنى؟ زامان، ماكان، پېئىل، ئىسىم، ئىسىم زامان، ئىسىم ماكان دېمەيمىز. مەسىلەن، مەرمەن، مەجرەن دەيتتۇق يا. بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان بولۇپ، بۇ ئەمەس. يەنە بىر مەسدەر بار. ئۇ مەسدەر ئۆزىنىڭكى پېئلىدىن ئاشۇ نېمە قىلىدىغان ئاساس، ئۈچ ھەرپ تەركىب قىلغان، بۇ ئاساس مەسدەر. ئەمما يەنە بىر خىل مەسدەر بار، مەسدەر مىمى دەيدىغان. مەسدەر مىمى دېگەن گەپ، ئۇنىڭكى ئالدىدا مىم كېلىدۇ، مىم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مەسدەرنى بىلدۈرىدۇ دېگەن گەپ. بۇ مەجرا دېگەن بۇ مەسدەر مىمى. ئەمدى ئۇنىڭدىكى ئەددەم دېگەن قان. ئەمدى بۇ يەردە ئەمدى خوش، بۇنىڭكى لۇغەت مەنىسى مۇشۇ بولغان بولدى. ئەمدى ئۇنىڭدا شەيتان ئاقىدۇ. بۇ يەردە يەجرى دېگەن نېمە دېگەن گەپ؟ سۇنىڭ ئاققانلىقى. يەنى بۇ يەردە بۇ سۇ ئاققاندەك بۇنداق ئاقىدۇ ئەمەس. يەنى ئاش شەيتان قانداقكى سۇ ماڭغاندەك جىرت قىلىپ ئۈزۈلمەي مۇشۇنداق ماڭغاندەك، شەيتانمۇ ئىنساننىڭكى ۋۇجۇدىدا، قان، ئاشۇ ھېچ ئىنساننىڭكى ۋۇجۇدى قان، ھېچقانداق بىر بارمىغان يەر يوق. ئەگەر ئىنساننىڭكى ۋۇجۇدىنىڭكى بىرەر بىر ياكى مۇشۇ تۈكى دەيدۇ، تۈكىنىڭ بىر يېرىگە مۇشۇ قاندىن ئېلىنغان ئوزۇق. مانا ئاشۇ قاندىن ئوزۇق ئالالمىسا، قان ئۇ يەرگە بارمىسا، ئۇ ھەتتاكى ئاشۇ تۈكتىن تارتىپ ئۆلىدۇ ئەمدى. قۇرۇيدۇ. مانا، ھېچقانداق بارمىغان مۇشۇ ئىنسان ۋۇجۇدىدا بولىدىكەن، تىرماق ھەممە يەردە قان بار. قاننىڭكى نېمىسى ئاشۇ ئالىدۇ ئەمدى، قاندىن ئوزۇق شۇ. ئالغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى شەيتان ئاشۇنداق، مانا، ئاشۇنداق ماڭغاندىن كېيىن بۇ يەردە نېمە قىلدى؟ بۇ يەردە تەشبىھ بار. يەنى ئىنساننىڭكى، ئاشۇ شەيتاننىڭكى ئىنساننىڭ ۋۇجۇدىدا پۈتۈن ئەمەللىرىگە، ھەممىسىگە مۇداخىلە قىلىپ، ئۇنىڭغا تەسىر قىلىپ، ئاشۇنداق قاننىڭ ئۆزى قانداقكى ئىنساننىڭكى بەدىنىدىكى قاننىڭكى پۈتۈن بەدەننىڭ ھەممە يەرگە ئالا قويماي بېرىپ، ئىچكى ۋە تاشقى ئەزانىڭ ھەممىسى قان بار. شۇنداققۇ ئەمدى بەزى ھەممىمىز ئىچكى ئەزانىڭ ھەممىسى قان بار. ھەر بىر ئەزادا قان بار. ئۇستىخاندا قان بار. ھەممە يەردە قان بولمىسا بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ئىنساننىڭكى ۋۇجۇدىدا مۇشۇنداق بولغاندەك، قان ئاشتاق بولغاندەك، مانا، ما يەردە مىسلى دېگەن، بۇ يەردە مەھسۇپ، يەنى ئوخشاش دېگەن گەپ، دەك دەيمىز شۇڭا. شەيتانمۇ ئىنساننىڭكى ئىچكى ۋە تاشقى، ئاشكارا ۋە مەخپىي، يوشۇرۇن ۋە ئوچۇق، پۈتۈن ئەمەللىرى، چوڭ، كىچىك، چوڭ، كىچىك، بۈيۈك، ھەممە ئىشقا نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. ھەممە ئىشقا. ئەڭ كىچىكىدىن تارتىپ، مانا، مېڭىش، تۇرۇش، تاماق يېيىش، ئۇنىڭ ئەڭ يۇقىرىسى نېمە؟ ئىمان، ناماز. ئاشۇ ناماز ئوقۇۋېتىپمۇ، ياخشى ئىشنى قىلىۋېتىپمۇ، شۇنىڭ ئىچىدە نېمە بار؟ بۇ ئەمەلنىڭ ئىچىدە شەيتان بار. شۇ شەيتان بولمىسا، ئاشۇنداق پىرقىلى چىقامدا؟ ئاشۇنداق ئازغۇن پىرقىسى، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، ئاشۇنداق قاراپ باقساق، ئەنە شۇ قۇرئان ھەدىسنى ئوقۇيدۇ ئۇ ئادەم. ئەمما قىلىۋاتقان ئىشى نېمە؟ ئىسلام دىنىنىڭكى قۇرئان ھەدىسكە نېمە؟ زىت. ۋەدىسى تۇرمىغان، خەقنى قاقسوقتا قىلىۋاتقان، غەيۋەت قىلىۋاتقان، قارىلاۋاتقان، سۆكۈۋاتقان. خەقنىڭ ھەققىنىچۇ يەۋاتقان. مانا مۇشۇنى ئوقۇپ تۇرىدۇ، بۇ ئادەمنىڭ ھەممىسى باپ تۇرىدۇ. بۇ ھەممىسى بار. مانا مۇشۇ مەن دەپ تۇرۇپ، قۇرئاننى ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بار ئەمدى بۇ. ئاشۇ كاللىسىدا ئاش بار-دە، تەپەككۇر قىلىپ، ئاشۇنى ئۆزى خاتا پىكىرنى ئايەت تاپىدۇ ئەمدى. ھەدىس تاپىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئىنسان ھەر بىرىنىڭ دېگەن مەيلى قىزدا بار، مەيلى ئاياللاردا بولسۇن، ئەركەكلەردە بولسۇن، ھەممىسىدە بار. بۇ ھەممىسىدە بار. بۇ ھەممىسىدە بولغاندىكىن، بۇ شەيتاننىڭكى ئۆزىدىن مەن ئالاھىدە نېمە قىلىشىڭىز كېرەك؟ يۇقىرىقى ئاشۇ مۇداپىئە قىلىدىغان ئىشلارنى دىققەت قىلىپ، ئۇنى شۇ ئاللادىن پانا تەلەپ قىلىشىڭىز كېرەك. مەن ئىمانىم بار دەپ تۇرۇپ، ئەمدى كېيىن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مەن ما نەرسىنى ئۆزى دىققەت قىلمىسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەيتان يامان. سىز نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەن ئىمانىم بار، ئەلھەمدۇلىللا دەپ ناماز ئوقۇپ تۇرۇپمۇ، ئاشۇ ئامانتى دەپ تۇرۇپمۇ ئېزىپ كېتىدىغان ئادەم بار. شۇ ئەمەلىيەت بارغۇ ھازىر. مانا بار. مانا بۇ ھەدىس ئاجايىپ چوڭ ھەدىس ئەمدى. ھەممىمىز بۇنى ئويلىشىمىز كېرەك. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من بني آدم مولود إلا يمسه الشيطان حين يولد، فيستهل صارخا من مس الشيطان غير مريم وابنها. متفق عليه. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ئادەم بالىلىرىدىن بولغان ھېچقانداق بىر تۇغۇلغان بالا يوق. مەگەرلا بولۇپ قالسا سىلايدۇ. شۇ بالىنى شەيتان ئول بىر ۋاقىتتىكى تۇغۇلىدۇ، ئول شەيتان. نېمە ئۇ بالا؟ تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شەيتان نېمە قىلىدۇ؟ سىلايدۇ، دەيدۇ. ئاندىن كېيىن مانا ئاۋاز يىغلايدۇ ئۇ بالا. مانا ئاۋازنى كۆتەرگەن ھالەتتە نېمىشقا؟ شەيتاننىڭكى مانا سىلىشىدىن. مانا مەريەم ئەلەيھىسسالام ئۇنداق ئەمەس. ۋە مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئوغلىچۇ بۇنىڭدىن مۇستەسنا. مانا بۇ ئىككىسى نېمە؟ مۇستەسنا. ئەمما قالغان بالىنىڭ ھەممىسىچۇ تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ۋار ۋار جارقىرىشنىڭ ئۆزى شەيتان تۇغۇلۇپ بولغۇچە كاپپىتى تۇتۇپلا جارقىرىتىشنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ دېدى. مانا بۇ مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى ما مىن بەنى ئادەمە دېگەن، ما دېگەن ھەرپ نەپى بولغان بولىدۇ. مىن بەنى ئادەمە. بۇ مەۋلۇدۇن. بۇ نېمە؟ ئۇنىڭكى ئىسمىسى مىن بەنى ئادەمە، ئۇنىڭكى بايان دېسەڭ بولىدۇ. يوق، ھېچقانداق بىر تۇغۇلغۇچى دېگەندىكى تۇغۇلغۇچى كىم ئۇ؟ تۇغۇلغان نەرسە، مەسىلەن، ھايۋانمۇ بولىدۇ، ئېشەكمۇ بولىدۇ، مەسىلەن، قويمۇ، كالىمۇ بولىدۇ. ئۇنداق بولغاندا مىن بەنى ئادەم دېگەن، مىن دېگەن نېمە؟ تەبيىن. ئۇنداق بولغاندىن كېيىن، نېمە بولدى؟ تەبيىن قىلدى. مانا بايان قىلدى. ئىللا دېگەن ئۇنىڭكى ئىستىسنا بولغان بولدى. ئەمدى ئىستەھەللە دەيدۇ. ئىستەھەللە يەستەھىللۇ دېگەن، بۇ نېمە قىلدى؟ ئاۋازنى كۆتۈرۈش دېگەن گەپ. ئىستەھەللە دېگەن گەپ. سارىخەن دېگەن ئاۋازنى چىقىرىپ ۋارقىراش دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاۋازنى كۆتۈرۈپ ئۇ ئادەم يىغلايدۇ. مانا يىغلىغان ھالەتتە كۆتۈرىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا ئاشۇ ھەج قىلغان، ئۆمرە قىلغان ئادەملەرنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ ئاۋازنى كۆتۈرۈپ لەببەيك ئاللاھۇممە لەببەيك دېيىش نېمە دەيدۇ؟ تەھلىل دەيدۇ. ئىستەھەللە دەيدۇ. ما ئاينىڭكى يېڭى چىققانلىقىنىڭ ئۆزى نېمىدە؟ ھىلال دەيمىز. ھىلال دېيىشىمىز نېمىشقا؟ ھىلال دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يېڭى چىققان ئاينىڭ ئىستەھەللە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە ئىستەھەللە دېگەن گەپ. تۇنجى چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە تۇنجى قېتىم ھېلىقى ۋارقىرايدىغان، ئاشۇ نېمىسى ۋارقىراپ، ۋوي، ئاي چىقىپتۇ دەيدىغان گەپ، شۇنىڭ دېگەن گەپ. مەسسە شەيتان، مەسسە دېگەن گەپ، سىلى دېگەن گەپ، قولدا مۇنداق دېگەن گەپ. شەيتان ئەمدى ئەمەلىيەتتە سىلامدۇ ياكى تۇتامدۇ؟ بۇ يەردە ئەمدى شەيتان سىلىدى دېگەن گەپنىڭكى ئۆزى شەيتان تۇتىدۇ، يەنى بىر دوقۇرلاپ مۇشۇنداق بىر ئىش قىلىدۇ دېگەن گەپ. غەيرە مەريەم دېگەن نېمە ئۇ؟ ئىسانىڭكى ئىسمى. ئىللا مەنىسىدە كۆرگەن. ئەمدى بۇ ھەدىستە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. ھەر قانداق بەنى ئادەمدىن، ئادەم ئوغۇللىرىدىن ھەر قانداق بىر بالا تۇغۇلسا، مەيلى كاپىر بولسۇن، مۇسۇلمان بولسۇن، ھەر قانداق بىر ئادەم بولسۇن، ئۇنى شەيتان نېمە قىلىدىكەن؟ سىلايدىكەن. تۇتىدىكەن. تۆۋەنكى ھەدىستە دوقۇيدۇ دەپ بار. نەزغە، دۈشكۈرلەيدۇ دەيدۇ. دۈشكۈرلەپ شۇڭا ئۇ بالىنىڭكى ئۆزى قانداق قىلىدىكەن ئىكەن؟ ۋاي، تۇغۇلغان ھاماناملا ئاشۇ ئاپىسىنىڭ قورسىقىدىن چىققان ھامان جار-جۇر قىلىشنىڭكى ئۆزىچۇ، مانا شۇ. نېمىشقا؟ شەيتان، مەن بىرىنچى قېتىم تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئۇنىڭغا قولۇمنى تەگكۈزۈپ، مەن ماڭا ئەگىشىدىغان ئادەم قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلىدۇ بۇ شەيتان. مانا شەيتاننىڭكى دۈشمەنلىكى نېمە؟ ئىننەھۇ ئەدۇۋۋۇن مۇبىن دېگەنچۇ مۇشۇ ئەمدى. شۇڭا ئىننە شەيتانە لەكۇم ئەدۇۋۋۇن فەتتەخىزۇھۇ ئەدۇۋۋەن دېگەن نېمە بۇ ئايەت بار. مانا دۈشمەنلىك قىلىشى، بالا تۇغۇلۇشتىن، ئاش تۇغۇلغان ۋاقىتتىن تارتىپ، تېخى ھېچنېمە ئۇقمايدىغان تارتىپ، ئاللىماقاچان شەيتان ئاشۇنداق قىلىپ بولىدىغان گەپ ئەمدى. مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنى قارىتا قانداق قىلىشىمىز كېرەك ئەمدى؟ بۇنى قارىتا سەگەك، ھوشيارچۇ بولۇشىمىزچۇ كېرەك. ئەمما مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالامچۇ بۇنداق قىلمىغان دەيدۇ. ئۇچۇ ئۇنداق قىلمىغان. ئۇلار تۇغقان ۋاقىتنىڭ ئۆزىدە مەريەم ئەلەيھىسسالام بىلەن ئوغلى ئىسا ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى تۇغقان ۋاقىت، مەريەم ئەلەيھىسسالام تۇغقان ۋاقىتنى ئۇنداق قىلماپتىكەن. ئەمما ئىسا ئەلەيھىسسالام تۇغقان ۋاقىتنىڭ ئۆزىدە مەريەم ئەلەيھىسسالام ھەم ئىسا ئەلەيھىسسالام يىغلىماپتىكەن. بۇ ئۇنداق بولمىغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى، ما يەردە مېنى مۇنداق قىلمىدى دەپ ئاشتاق دېمىگەن بولسىمۇ، لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە ئۆزىدىن ئەمەس، ئۈممەتتىن خەۋەر بېرىۋاتىدۇ. ئۈممەتلەر، يەنى ئىنسانلاردىن خەۋەر بېرىۋاتىدۇ. ئىنساندىن خەۋەر بەرگەن يەرنىڭكى ئۆزىدە، بۇ يەردە مەن ئەمەس، سىلىدە دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامغىمۇ شەيتان تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلالمىغان، ئۇنىڭغا دوقۇنالمىغان. يەنى ئۇنى دەشكۈرلەپ، مۇنداقچۇ تۇتۇپ، سىقىپ، ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلالمىغان دەيمىز دەيدۇ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئىسا ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالام كاتتا، بىزنىڭ ئېتىقادىمىزچۇ ئۇ. وعنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، صياح المولود حين يقع نزغة من الشيطان، متفق عليه. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇغۇلغان بالىنىڭكى ۋارقىرىشى، ئۇ بىر زاماندىكى ۋەقە بولىدۇ. يەنى بۇ دۇنياغا چىقىدۇ. دۇنياغا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە تۇغۇلغان بالىنىڭكى ۋارقىرىشى نەزغىدۇر. يەنى ئۇرۇشتۇر، تەنە سانچىشتۇر، شەيتاندىن بولغان بىر سانچىشتۇر. شەيتاندىن بولغان بىر سانچىش بولغاندىن كېيىن، مانا شۇ سەۋەبتىن، بالا نېمە قىلىدۇ؟ ۋار، جار قىلىپ، ھاۋ دەپ، ئاشۇ ئىڭاڭ دەپ نېمە قىلىدۇ؟ ئوشۇ ئۆزىدە يىغلاپتىچۇ، دۇنياغىچۇ چۈشىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىستە، يۇقىرىقى ھەدىس مەس دېدى. ما ھەدىس نېمە دېدى؟ نەزغە دېدى. نەزغە نېمە قىلدى؟ دەشكۈرلەپ مۇنداق، نېمە قىلدى دېگەن گەپ. مانا بۇ ھەدىسكە بىر-بىرسى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەپسىر قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شەيتان سىلى دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ چاغ دەشكۈرلەپ مۇنداق قىلىپ سىلاش بولىدۇ. ئالدى بىلەن سىلايدۇ، ئۇندىن كېيىن ئۇنىڭ دەردى يەنى ئانىغا يېتىپ، ئاندىن كېيىن ۋارقىرايدىغان گەپ. سىلاش دېگەن ئۇنىڭ بىر پارچىسى يەنى. وعن جابر رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، إن إبليس يضع عرشه على الماء، ثم يبعث سراياه يفتنون الناس، فأدناهم منه منزلة أعظمهم فتنة. يجيء أحدهم فيقول، فعلت كذا وكذا، فيقول، ما صنعت شيئا. قال، ثم يجيء أحدهم فيقول، ما تركته حتى فرقت بينه وبين امرأته. قال، فيدنيه منه ويقول، نعم أنت. قال الأعمش، أراه قال، فيلتزمه. رواه مسلم. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئىبلىس قويىدۇ ئۆزىنىڭكى ئەرشىسىنى، ئۆزىنىڭكى تاختىسىنى سۇنىڭ ئۈستىگىچۇ قويىدۇ. ئانىڭدىن كېيىن ئەۋەتىدۇ بۇ شەيتان، بۇ ئىبلىس ئۆزىنىڭكى ئەسكەرلىرىنى، قوشۇنلىرىنىچۇ ئەتراپىغا ئەۋەتىدۇ. ھالىتىكى، مانا بۇزىدۇ ئۇ ئەسكەرلەر، ئۇ قوشۇنلىرى نېمىنى؟ ئادەملەرنى. ئۇلارنىڭكى، مانا ئۇ ئەسكەرلەرنىڭكى ئەڭ يېقىنى شەيتانغا، مانا ئىبلىسقا ئورۇن جەھەتتە ئۇلارنىڭكى ئەڭ چوڭىدۇر پىتنە جەھەتتە. ئۇلارنىڭكى ئاشۇ كىم بەك پىتنە چوڭ قىلسا، بەك ئازدۇرۇۋاتسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئازدۇرۇش، گۇناھ قىلدۇرۇش نېمىسى بەك يوغان، چوڭ بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇ شەيتانغا نىسبەتەن ئەڭ چوڭ، كاتتا ئىش قىلغان بولىدۇ، ئەڭ يېقىن دەرىجىگە، ئۆزىگە يېقىنچۇ ئەكېلىدۇ. قانداق دېسەم، تەپسىلى شۇ. كېلىدۇ بۇ شەيتانلارنىڭكى، بۇ شەيتاننىڭ ئەسكەرلىرىنىڭكى بىرسى دەيدۇ، نېمە دەيدۇ؟ مەن پالان، پالان ئىشنى قىلىۋەتتىم دەيدۇ. دەيدۇ ئۇ شەيتان، ھېچقانداق بىر نەرسە قىلماپسەن دەيدۇ. دېگەندىن كېيىن ئانى قىلدىم، مانى دەيدۇ، ئۇ كەلدى، بۇ كەلدى. ئاندىن كېيىن كېلىدۇ، بىرسى ئۇلارنىڭ دەيدىكى، مەن قويمىدىم مەن، مانا ئۇ ئىشنى، مانا ئۇ ئادەمنى، ھەتتاكى مانا ئاجراشتۇرۇۋەتتىم مەن بۇ ئەر كىشى بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىنى ئاجراشتۇرۇۋەتتىم ئەمەسمۇ؟ ئاجراشتۇرۇۋېتىپ ئاندىن قويۇپ قويدى بولمىسا، قويماي، ئاشۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش تالاش دەپ، مۇشۇنداق ئاجرىشىپ كەتتى. مۇشۇنداق قىلىۋېتىپ كەلدى، مۇشۇنداق چوڭ بىر ئىشنى قىلىۋېتىپ كەلدىم، ئەي، نېمە، پادىشاھىم دەپ ئەمدى ئۆزىنى دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. پەس ئاندىن كېيىن شەيتان مانا ئۇ ئادەمنى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ يېقىن قىلىدۇ. ئەدنا يۇدنى. يېقىن قىلىدۇ. يېقىن قىلىپ دەيدىكى، نېمە ئەنتە؟ ماشائاللا، ئەجەب ياخشى بالا ئىكەنسەن، دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ. مانا دېدى ئەمەش، مەن ما ھەدىسنى رىۋايەت قىلغان بىر راۋى. گۇمان قىلىمەن، شۇ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى. پەس قۇچاقلايدۇ بۇ ئىبلىس، ئاش ئادەمنىچۇ، خوتۇننى، ئەر-ئايال ئىككىسىنى ئوتتۇرىسىدا ئاجراشتۇرۇۋەتتىم دېگەن ئادەمنى قۇچاقلاپ كېلىدۇ. كىپلا قۇپلا، بەك ئىش، ئوبدان ئىش قىلىپ كەتسەم دەپ مۇشتاقچۇ قىلىپ كېلىدۇ دەپ، مۇشتاق دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشتاق دېگەندەك يادىمدا بار دېگەن گەپ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئىبلىس، يەنى ئاۋۇ دېگەندەك شەيتاننىڭ نېمىسى ئۇ؟ جىن شەيتانلارنىڭكى بۇ ئاتىسى. ئەرش دېگەن نېمە؟ ئەرش دېگەن بۇ پادىشاھنىڭكى تاختىسى. پادىشاھ مۇنداق ئولتۇرىدۇ ئەمدى، ھېلىقى نېمە، ئەرش. ئەمدى سارايا دېگەن، سەرىيەتۇ دېگەن 30، 40قا ياكى ئۇنىڭدىن جىق ئاشۇ قوشۇننىڭ ئۆزىنى سەرىيە دەيدۇ ئەمدى. ئەدناھۇم دېگەن نېمە؟ ئەدنا دېگەن ئەڭ يېقىن دېگەن گەپ. ئەمدى ئەدنا يۇدنى، فەيۇدنىھى دەيدۇ. ئەدنا يۇدنى دېگەن گەپمۇ دەنا يەدنۇ دېگەن گەپ، يېقىن بولدى دېگەن گەپ. ئەدنا يۇدنى دېگەن ئەپئەلە يۇپىدى بابىدىن چىققان بىر پېئىل. نېمە قىلدى؟ يېقىن قىلدى دېگەن گەپ. ئەمدى بۇ يۇدنىھى، تەھتىدىكى زىمىر پائىل بار، ئۇ شەيتانغا يانىدۇ، ھۇ دېگەن ھېلىقى ئادەم ئەسكىرىگە يانىدۇ. مىنھۇ دېگەن ئۆزىگە دېگەن گەپ. بۇ يەردە يۇدنىنى كېيىن مىنكەلىك گە دەپ مەنە، دىن دەپ مەنە ئېيتمايمىز. نىئمە ئەنتە. نىئمە دېگەن نېمە؟ ئەپئەل مەد ۋە زەم. مانا ئەنتە. ئەجەب ياخشى ئىكەنسەن سەن دېگەن گەپ. بۇ يەردە ھېلىقى ئىسمىسى. بۇ يەردە مەھزۇپ. نىئمەل ۋەلەدۇ ئەنتە دېگەن گەپ. ئەجەب ياخشى بالا سەن دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەخسۇس بىر مەدى بولغان ئەنتە. بۇ يەردە ئۇ جۇ بار ئەمدى. ئۇراھۇ دەيدۇ. يەنى مەن كۆرىمەن، گۇمان قىلىمەن دېمەكچى. ئىلتەزەمە، يەلتەزىمۇ دېگەن لەزىمە، لەزىم چاپلاش دېگەن گەپ. ئىلتەزەمە دېگەن مۇلتەزىم. ھەرەمنىڭ نېمىسىنى، قاپىسى، دەرۋازىنىڭكى تەھتىنى مۇلتەزەم دەيدۇ. شۇ ھەممە ئادەم ئاشۇ چاپلىشىپ كۆكسىنى دۇئا قىلىدىغان گەپ. شۇ مۇلتەزەم دەيدۇ. بۇ يەردە ئىلتەزەمە دېگەن نېمە؟ ئىلتەزەمە دېگەن گەپ، يەنى چاپلاشتى دېگەن گەپ، بىر مۇنداق تۇتۇۋالدى دېگەن گەپ بولىدۇ. يەنى شەيتان ئاشتاقچۇ ئۆزىگە چاپلاشتۇرۇپ، ئاشۇنداق قۇچاقلاپ ئاشتاق قىلىپ كېلىدۇ دېگەن گەپ. يەنە دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنىدا نېمە چىقتى ئەنە؟ ئىبلىس ئۆزىنىڭكى مانا تاختىسىنى، ئۆزىنىڭكى ئاشۇ ساتمىسىدىكى ئۆزىنى، پادىشاھلىق ئاشۇ تەختىنى سۇنىڭ ئۈستىگە قويىدىكەن. يەنە بىر رىۋايەتتە دېڭىزنىڭ ئۈستىگە قويىدۇ دەپ بار. ئەمدى بۇ شەيتان، بۇ ئىبلىس ئاشتاق قىلىشى ئاللاغا ئوخشاپ، مەنمۇ ئۇنداق بولسا مېنى ئازدۇرۇۋاتقان دەپ، ئاللانىڭكى، يەنى ئىستەۋا ئەلەل ئەرش ما دېگەن ھەدىس ئايەت بار ئەمدى. فەستەۋا ئەلەل، يەنى ئۆزىنىڭ ئەرشنىڭ ئۈستىگە قويدى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت ھەم ھەدىسى بار. مەن مۇشۇنىڭغا ئوخشىتىپ بۇما، خەقنى ئازدۇرۇپ، يەنى دېمەك، ئاشا قويدى دېگەن گەپنىڭ ئۆزى رەسمىي مەن بۇ ئادەمنى، ئاشۇ ئادەم يوق، رەسمىي تاختا قۇرۇپ، ئاشا قىلىپ ئىنسانلارنى رەسمىي ئازدۇرىمەن. يەنى دېمەك، شۇ شەيتاننىڭ پەقەت قىلىدىغان ئىشى ئادەمنى ئازدۇرۇش. ئازدۇرۇشتىن ئادەت ئازدۇرمايدۇ ئەمدى. بىكار تۇرماي 24 سائەت، يىل بويى، ئۆمۈر بويى مۇشۇنى قىلىدۇ. ئۇنىڭ يەيدىغان، ئىچىدىغان باشقا ئىشى يوق. پەقەتلا مۇشۇ ئىشنى قىلىدۇ ئەمدى. قانداق قىلىپ ئىنسان ئازدۇرۇۋاتسام بولىدىكى دەپ. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ھەر بىر ئادەمدە بىردىن شەيتان بار ئەمدى ئۇ. مەيلى پېرىشتە، مەيلى ئالىم ئۆلىما بولۇپ كەتسۇن، مەيلى مۇجاھىد ياكى ئۇنداق مۇنداق ئادەم بولۇپ كەتسۇن، مەيلى ئەر بولسۇن، ئايال يا قېرى ياش بولسۇن، ھەممىسىدە شەيتان بار دېگەن گەپ. ئۇنىڭغا يانتاپ ئاندىن كېيىن يەنە نېمە بار؟ پېرىشتە بار دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ شەيتاننىڭكى ئۆزى ئانداق قانداق قىلىپ ئىنساننى ئاشتاقچۇ ئازدۇرىدۇ. بۇنىڭكى رەئىسى كىم؟ ئىبلىس. مانا ئىبلىس ئۆزىنىڭكى رەسمىي ئاشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ئەسكەرلىرىنى تەرەپ-تەرەپكە ئەۋەتىدىغان گەپ. تەرەپكە قىلىدىغان ئىشىڭ دەپ. بۇ يەردە ئەۋەتىپ، بىر قېتىم ئەمەس، داۋاملىق ئەۋەتىپ تۇر دېگەن گەپ، مۇشۇنداق قىلىپ تۇرىدۇ دېگەن بىر مەسەل يۈزىنى دەۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئىچىدىكى شەيتانغا ئەڭ يارايدىغان ئادەم كىم ئىكەن؟ ھاراق ئىچتۈرۈۋەتتىم، ئوغرىلىق قىلغۇزۇۋەتتىم، يا خاتا ئىش قىلغۇزۇۋەتتىم، گۇناھ مەسىيەتنى، خەقنى ئوغرىنى مېلىنى ئېلىپ قاچىدىغان قىلىۋەتتىم، بۆھتان چاپلايدىغان مۇشۇنداق قىلىۋەتتىم دەيدۇ. بۇ شەيتان قوپۇپ ئۇنىڭغا نېمە دەيدۇ؟ ھېچ ئىش قىلالماپسەن دەپ، ئاخىرىدا ئاندىن كېيىن قانداق قىلدى، بىرىنىڭ ئىچى بىزگە كېلىپ، ۋاي، مەن ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى مۇشۇنداق ئاجراشتۇرۇۋەتتىم. بۇ ئىككىسى قانداق قىلغانتى؟ مەن نىكاھ شەرئىي، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى دېگىنى بىلەن ئالدىم تەگدىم قىلىپ، مەن دىنىي نىكاھ قىلىپ، شەرئىي نىكاھ قىلىپ مۇشۇنداق قىلغانتى بۇلار. مەن ھېچقانداق ھارام ئىشنى قىلمايمىز، ئىككىمىز كەلسە ھەم ھارام ئىشنى ساقلىمىز دەپ مۇشۇنداق قىلغانتى. مەن بۇنى ئاشۇنداق بىر-بىرسىنى ئاشۇنداق ۋارقىراشتۇرۇپ، ئاچچىقى يامان قىلىپ، بىر-بىرسى كېلىشەلمەيدىغان قىلىپ، مۇشۇنداق قىلىپ، پاراڭ چىقىرىپ، ئاندىن ئىككىسى بىر-بىرسىنى ئاجراشتۇرۇپ، ئۇ تالاقنى بېرىپ، مۇشۇنداق قىلىۋەتتى، دەيدۇ. بۇنىڭدا نېمە ئۈچۈن شەيتان قوشۇلۇپ كېتىدۇ؟ چۈنكى مانا بۇ ئەر-ئايال بىر يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە توي قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە توي قىلغاندىن كېيىن، توي قىلىشنىڭ ئالدىدا يەنە خاتا ئىش چىقىدۇ، ھەممە ئادەم بىلىدۇ. قىز بولسۇن، ئايال بولسۇن، كۆڭلى ئارام تاپمايدۇ ئەمدى. ئاجرىشىپ كەتسىمۇ شۇنداق بولىدۇ. بۇنى بىردىنبىر ھەل قىلىدىغان ئىش نېمە؟ توي قىلىۋېتىش. توي قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن سەن ئۇ كوچىدا ئۇ-بۇ يۈرىدىغان، ئۇ يەرگە ماڭىدىغان، بۇ يەرگە قالايدىغان، گەپلىشىدىغان ئىش تۈگەيدۇ. مانا بۇ ئاساسىي زىنانىڭكى، مانا يامان ئىشنىڭكى ئاساس مەنبەيى مۇشۇ نېمە؟ مۇشۇ زىنادىن، مۇشۇ ئىشتىن كېلىپ چىقىدىغان گەپ، يەنى بويتاقلىق. بۇ يەردە ئاندىن كېيىن نېمە ئۈچۈن ئاندىن كېيىن بۇنداق قىلدى دېسە، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىش كېرەك دېسە، ئاجرىشىپ ئاندىن كېيىن. ئاجراشقاندىن كېيىن ئۇ بالىسى ۋەيران بولىدۇ. بىر ئائىلە ۋەيران بولىدۇ. بىر ئىسلامىي ئۈممەتنىڭكى بىر ئائىلىدىن ئىبارەت بولغان بىر ئۈممەت ئۇ يەردە ۋەيران بولىدۇ. ئۇنىڭكى ۋۇجۇدىدا چىقىدىغان بىر بالا يوقايدۇ، مۇسۇلمان. ئۇنىڭ يوقىغاندىن كېيىن ئاندىن كېيىن ئاچچىقىدا قانداق قىلىدۇ؟ خاتا ئىشنى قىلىدۇ، ئاچچىقىم كەلدى دەپ، ئاندىن كېيىن ھاراق ئىچىدۇ. ئوغرىلىق قىلىدۇ، يەنە بىرسى قانداق ئىكەن، قانداق قىلدىم دەپ، يەنە بىر ئايالغا گەپلىشىپ كېتىدۇ. ئۇ خوتۇن قىلىپ بىر ئەر كىشىگە قارايدۇ. مۇشۇنداق قىلىپ ھارام ئىشلارنى بۇ يەردە باشلايدۇ. مەنبەيى مۇشۇ. ھازىر دۇنيا جەمئىيەت مۇنداق قاراپ باققىنى. باشقا ئىشتىمۇ نېمە، مەسىلەن، ھاراقمۇ دەيمىز. ئۇ چاغدا ئۇمۇ بىر ھاراق دېگەننىڭكى ئۆزى بىر گۇناھنىڭكى بىر رەئىسى دەيمىز. ئەمما بۇ ئائىلە ئىشىنىڭكى ئۆزىدە بۇ رەئىس. چۈنكى ئىنساننىڭكى ئەر-ئايال ھەر ئىككىسىنىڭكى مەلۇم شۇ بەدىنىدىن چىقىدىغان نەرسە، يەنى مەنى چىقمىسا بولمايدۇ. ھەر قېتىم كۈندە مانا ئۇ بۇرنىغا كىرگەندەك ئۇ نەرسە چىقمىسا بولمايدۇ. چىقىدىغان يەر قاۋۇ، ئۆز ئىختىيارى چىقمايدۇ. شۇ ئەر-ئايال بىر يەرگە كەلگەن ۋاقىتتا چىقىرىپ، ئاندىن لەززەت بولىدۇ، شەھۋەت بولىدۇ. بۇ يەر يوقاپ كەتكەندىن كېيىن چىقالمىسا بولمايدۇ. شەيتان ئۇنىڭدىكى بىراقلا نېمىسىنى، مېڭىسىنى قاپلاپلا، ئاندىكى پۈتۈن ھوۋ بىلەن ئۇنى مېڭىسىنى، ئەقلىنى ئىشلىمەيدىغان ھالەتكە ئەكىپ قويۇپ، ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىپ، ئاشۇ ئادەمدىن كېيىن زىنا، پاھىشىنى شۇ قىلىدىغان گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شەيتان قوشۇلۇپ كېتىپ، ناھايىتى ئوبدان ئىش قىپتىكەن ئەمەسمۇ دەيدۇ. شۇڭا دۇنيادا ھەر قانداق يەرنىڭكى ئۆزىدە بىر يەرنى بۇزۇش، بىر يەرنى تەرەققىي قىلدۇرۇشتا ئايال مەسىلىسى بەك مۇھىم. ئاياللاردىن بۇزۇلىدۇ شۇڭا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار، بەنى ئىسرائىلنى بۇزۇشنىڭ بىرىنچى نېمىسى نەدىن باشقا ئاياللارنى بۇزۇشتىن بولغان. تۈزۈلۈشچۇ ئاياللاردىن بولىدۇ. ئاياللار ناھايىتى ئوبدان، ياخشى بولغان بولسا، ئۇ مىللەت ياخشى بولىدۇ، روناق تاپىدۇ. ئەمما ئاياللىرى بۇزۇلۇشىچۇ ۋەيران بولىدۇ. وعنه قال، قال، وعنه قال رسول الله صلى الله عليه وسلم: إن الشيطان قد يئس من أن يعبده المصلون في جزيرة العرب، ولكن في التحريش بينهم. رواه مسلم. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن شەيتان، جەزمەن نائۈمىد بولدى ئۇ شەيتان. شۇنىڭدىكى ئىبادەت قىلغان ئۇ شەيتانغا ناماز ئوقۇغۇچىلار ئەرەب يېرىم ئارىلىدا. لېكىن نائۈمىد بولمىدى بۇ شەيتان. مانا كۈشكۈرتۈشتە ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا. ئۇلارنىڭ ئوتتۇرىسى بىر-بىرسىگە كۈشكۈرتۈپ، مانا ئۇنى بۇنىڭغا سېلىپ، ۋاي ئۇنداق مۇنداق دەپ قىلىشتا بۇنى نائۈمىد بولمىدى. يەنى بۇ شەيتاننىڭ ئىش قىلىپ، بۇ مۇشتاقچۇ قىلىدۇ دېدى. رواه مسلم. ئەمدى بۇ يەردە ئىننە شەيتان. بۇ ئىننە دېگەن ھەرپ، مۇشەببەھ پېئىل. شەيتان ئىسمىسى قەد يەئىسە ئۇنىڭكى جۈملە خەبىرى بولدى. قەد دېگەن ھەرپ تەھقىق. ئەيسە دېگەن نېمە؟ نائۈمىد بولدى دېگەن گەپ، پېئىل مازى. مىن ئەن يەئبۇدە دېگەن جار مەجرۇر، ئەيسە مۇتەئەللىق، ئەن دېگەن، نېمە؟ مۇسەللۇن. مانا بۇ ئۇنىڭكى مەپئۇلى. فى جەزىرەتىل ئەرەب، نېمە؟ بۇ ئۇنىڭكى مۇتەئەللىق. ۋەلاكىن فىت تەھرىش. تەھرىش دېگەن نېمە؟ ھەررەشە يۇھەررىشۇ، قىزىقتۇرۇش. كۈشكۈرتۈش. شۇنداقمۇ؟ كۈشكۈرتۈش. يەنى مۇشۇ ھېلىقى كالىنى كالىغا، خورازنى خورازغا، ئىتنى ئىتنى سالغانلىقنىڭ ئۆزىنى ئەرەبچىدە تەھرىش دەيدۇ. بىر-بىرسى ئۇرۇشقا سېلىپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق كۈشكۈرتۈپ، مۇشۇنداق قىلىش، قىزىقتۇرۇپ، ھە، تۇت، ئۇرا، ئۇرا، ئۇر دەپ مۇشۇنداق قىلغانلىقنىڭ ئۆزىنى بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە تەھرىش دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى فى جەزىرەتىل ئەرەب. جەزىرە دېگەن نېمە؟ جەزىرەتۇ دېگەن يېرىم ئادا. يەنى ئەتراپى دېڭىز بولغان بولسا، دېڭىزنىڭكى ئوتتۇرىدا بىر قۇرۇقلۇق بولغان بولسا، ئۇنى ئەرەبچىدە جەزىرە دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ يېرىم ئادا. يېرىم ئارال دەيمىز. ئارال. ئارال دۆلىتى دەيمىزغۇ، ئارال شۇ. ئەرەب دېگەن شۇ ئەرەب مىللىتى ئەمدى. بۇ يەردە ئەمدى بۇ جەزىرەتۇل ئەرەب دېگەن قاۋۇم. بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئەرەب يېرىم ئارىلى دېگەن گەپنىڭكى ئوتتۇرىسىدا شەرق ۋە غەرب، شىمال ۋە جەنۇب تەرەپتە بولغان چېگرا مەسىلىسىنىڭكى ئۆزىدە قەيەرنى جۇغراپىيىدە تەرەپتىن ئورۇن ئالىدۇ، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا ناھايىتى جىق ئىختىلاپ باركەن. بەزىلەر دەيدىكەن، يەمەندىن تارتىپ مۇشۇ شىمال، سۇرىيەنىڭكى ۋە ئىراقنىڭكى مۇشۇ يېزىلىرى پۇراتقا كەلگۈچىلىك چېگرىسى ئاشۇ. مانا غەرب مۇشۇ قىزىل دېڭىز، شەرق بولسا مۇشۇ پارس، يەنى دېڭىز بولغان بولىدۇ، كۇۋەيت ۋە قاتارنىڭكى. مۇشۇ ئەتراپ ھەممىسى نېمە بولىدۇ؟ مانا بۇ ھېلىقى جەزىرەت ئەرەب بولىدۇ دەيدىكەن. يەنە بەزىلىرى، ياق، ئۇنداق ئەمەس. ئا يەردىن ھېلىقى، ماۋۇ بەھرەين ۋە ھاكازا بۇ يەرگە قىسمەي دەپ، ئۇنىڭكى جۇغراپىيىلىك تەرىپى بىر قانچە، يەنى مەدىنە، مەككە، يەمەن، يامان دېگەندەك، ئاشۇ بىر قانچە شەھەرنى مۇشۇنى جەزىرە دەيمىز دەپ مۇشۇنداق دەپ تەرىپ قىلىدىكەن. ئەمما ھازىرقى ئىستىلاھتا ئەرەب يېرىم ئارىلى دېگەن گەپ قاۋۇ. ئەرەب يېرىم ئارىلى، يەنى خەلىج دۆلەتلىرى دەيدۇ. خەلىج دۆلىتى قاۋۇ. خەلىج دۆلەتلىرى ھازىرقى ئىستىلاھتا سەئۇدى ئەرەبىستان، كۇۋەيت، بەھرەين، قاتار، ئىمارات. شۇنىڭ قاتارىدا ئوممان بار. ئەمما يەمەننى تېخى ئۇنىڭ ئىچىگە ئالمايدۇ. ھازىرقى ئىستىلاھتا ئەمدى. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، سۇرىيە، ئىراقنىمۇ ئالمايدۇ يەنى. چۈنكى خەلىج ئىتتىپاقى دېگەن بىر ئىتتىپاقنىڭ ئىچىدە بۇلار يوق. ئۇنى كىرگۈزمىدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، ئەمدى شەيتاننىڭكى، ئەمدى شەيتان ناماز ئوقۇغۇچىلارنىڭكى ئەرەب يېرىم ئارىلىدىكى. بۇ يەردە نېمە ئۈچۈن مۇسەللۇن دەيدۇ دېسە، چۈنكى جۈزئىنى زىكىر قىلىپ، كۇللىنى ئىرادە قىلىدىغان ئىشلارچۇ بار. كۇللىنى ئىرادە قىلىپ، جۈزئىنى ئىرادە قىلىدىغان ئىش بار. ئاندىن بولغاندىن كېيىن ئەرەب يېرىم ئارىلىدىكى نېمىلەر؟ مۇسۇلمانلار، يەنى مۇئمىنلار دېگەن گەپ. مۇئمىننىڭ ئىچىدە نېمە؟ ئۇنىڭكى شەرتى مۇسۇلماننىڭ ئىچىدىكى ناماز ئوقۇش. شۇنداقمۇ مۇسۇلماننىڭ ئىچىدە. ئاندىن ئۇ جۈزئىي ئۇ، ئىسلام دىنىنىڭ بىر پارچىسى. ئاندىن ئۇ جۈزئىينى كۇللىنى ئىرادە قىلغان بولدى. يەنى ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇئمىن بولغان كىشىلەرنىڭكى ئۆزى مانا شەيتانغا ئىبادەت قىلىشتىن شەيتان نېمە قىلدى؟ نائۈمىد بولدى. ئەمدى ماڭا نېمە قىلمايدىكەن؟ ئىبادەتچۇ قىلمايدىكەن. يەنى باشقا چوقۇلۇپ، يەنى شەيتان ئىبادەت قىلىش نېمە؟ بۇتقا. بۇتقا، يەنى بۇرۇنقىدەك، يەنى بۇتمۇدۇق، ھىندىستانلىق، بىرمىلىك قويغاندەك، نېمە ياساپلا ئاپىرىپ باش قويغان بۇ بۇتقا تازىم قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇتپەرەس بولۇشنىڭ ئۆزىدىن شەيتان نائۈمىد بولدى. ئەمدى ئىككىنچى ئىشچۇ بۇ ئەرەب يېرىم بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ چاغدا بولمايدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن تېخى بۇ مەدىنە دۆلىتى تېخى بۇ شەرق تەرەپتىكى بولغان بۇ رىياز ھازىرقى بەھرەين ئۇ تەرەپ تېخى ئانچە بارمىغان. ھەم يەمەننى ئاران ئالغان بولسا تېخى جەزىرە ئەرەبنىڭ ھەممىسى ئۇ يەرگە ئېلىپ بولمىغان. بۇ قانداق گەپ دېسە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ دېگەن ئەھۋالغا قاراپ، شۇڭا ھازىرقى ئىستىلاھتىن سەل قىسقا، كىچىك بىر جۇغراپىيەلىك ئورۇننىڭ ئۆزىنى جەزىرەتۇل ئەرەب دەيمىز. يەنى مەككە، مەدىنە، ئۇنىڭدىن باشقا مۇشۇ مەدىنىدىكى تائىپ، مۇشۇ ئەتراپىنى جەزىرەت ئەرەب دەيمىز دېگەن مۇنداق كۆز قاراشتىكى ئادەملەر بار. بۇ يەردە ئەمدى شەيتان ئاشۇ جەزىرەتۇل ئەرەبتىكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆزى زادى دىندىن يېنىپ كەتمەيدۇ. دىندىن يېنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇتقا تازىم قىلىدىغان ئىشچۇ بولمايدۇ. لېكىن قاي ئىش بولىدۇ؟ ئۇلار شەيتان، ئۇلارنىڭكى ئوتتۇرىسى كۈچكە ئۆتۈش، قىزىقتۇرۇش بىر-بىرسىگە. ۋاي، سەندىن چوڭ دېدى، ما سېنىڭ ئىشىنى قىلىپ كەتتى، ۋاي، ئۇنداق قىلىپ كەتتى دەپ بىر-بىرسى ئۇرۇشۇپ، ھازىرقىدەك كۆردۇققۇ ئەنە. ئۇ ئۇنىڭ گېپى ئۇنىماي، ھەي، ھەممىسى بىر مىللەت، بىر دىن، ھەممىسى پەيغەمبەر بىر تۇرۇپ، ئاش خەلىج دۆلەتنىڭ ئىچىدە يەتتە سەككىز دۆلەت بولۇپ كەتتى يا. ھەتتا يەتتە سەككىز ئاتا-ئانىسى، بوۋىسىنى تارتىپ نەسەب سۈرۈشكە ھەممىسى قېرىنداش. ئاشۇ ئېنىق بىلىدۇ. ئاشۇنداق تۇرغان بىر-بىرسى بىلەن مەن دۈشمەنلىشىپ، بىر-بىرسىنى ئاشۇنداق قىلىشىپ، ھەتتا بۇرۇن تارىخ بىر-بىرسىنى ئۆلتۈرۈش باشلاپ قىلغان. ھازىرمۇ كۆرۈۋاتىمىز يەنى. مىسال، بۇ شەيتاننىڭ قىلىقلىرى. شەيتان قانداق قىلىدۇ؟ شەيتان دېگەن ئانداق قىلىپ كەتتى، مۇنداق قىلىپ كەتتى دەپ بىر-بىرسىنى ئاشۇنداق قىلىشىپ، بىر-بىرسى ئىتتىپاق كەلمەيدىغان، بىر يەرگە كەلمەيدىغان مۇشۇ ئىشنى شۇ قىلىدۇ بۇ شەيتان دەيدۇ. ئەمەلىيەتتە شۇ بار مانا. بۇنىڭ ئەمەلىيىتى بولدىما؟ ھازىر بار. مۇشۇنداق قىلىۋاتىدۇ يەنى. ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇنداق شەيتاننىڭكى ۋەسۋەسىدىن، نەپسىمىزنىڭكى ۋەسۋەسىدىن ئاللا تائالا ساقلىسۇن. بىزنى ھەقىقىي داغدام يولغا ئاللا تائالا باشلاشقا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.